أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب الاعتصام بالكتاب والسنة. مانا بۇ ئېسىلىشنىڭكى، چىڭ قول بىلەن تۇتۇپ ئېسىلىشنىڭكى بابىدۇر. كىتابقا ۋە سۈننەتكە. كىتاب ۋە سۈننەتكە ئېسىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىنىڭكى بېشىنى كىتابۇل ئىماندىن باشلىغانتى. كىتابۇل ئىماندىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قەدەر، ئۇنىڭدىن كېيىن ۋەسۋەس ۋە ئۇنىڭدىن كېيىن كىتاب كابائىر دېگەندەك مۇشۇ ئىمانغا ئالاقىدار بولغان يەنە شۇ بابلارنى ئۇنىڭكى تەھتىدە قويغان كىتابۇل ئىماننىڭ. ئۇنىڭدىن كېيىن بابۇ ئىسپاتى ئازابىل قەبر دەپ مۇشۇ بابنى قويغانتى. ئۇنىڭدىن كېيىن مانا بابۇل ئىئتىسام بىل كىتابى ۋە سۈننەتى. ئەمدى شۇ بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى ئاساسى ئەنە ئالتە. ئالتە بولغان بولغاندىن كېيىن ئالتىنىڭكى مانا بۇ ھېلىقى بىرسى قۇرئانى كەرىم. يەنى ئاللا تائالانىڭكى كىتابلىرىغا نېمە قىلىشتى؟ ئىشىنىش. ۋە ئۇ نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىشتىن ئىبارەتتى. ئەمدى بۇ شۇنىڭ ئىچىدە بارتى. ئەمدى شۇنىڭ ئىچىدە بولسىمۇ، يەنە بۇ بابنى كەلتۈرۈش ئارقىلىق ۋە ئۇنىڭدىن باشقا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يەنى پەيغەمبەرلەرگە ئىشىنىش، كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى. مانا ئۇ بارتى. بار بولغاندىن كېيىن، مانا بۇ ئىككىلىسىچۇ ئۇ يەردە دېيىلگەنتى. دېيىلگەن بولغاندىن كېيىن، ئەمدى بۇنى يەنە ئۇنىڭكى، يەنە بۇ بابنىڭكى ئۆزىدە، يەنە كىتاب بىلەن سۈننەتكە ئېسىلىش. ئەمدى بۇ يەردە چىڭ تۇتۇپ ئېسىلىشنىڭكى بابىنى بۇ يەردە نېمە قىلدى؟ بۇ گەپنى بۇ يەردىچۇ دېدى. ئەمدى ئۇ يەردە مەن پەيغەمبەرگە ئىشىنىمەن، كىتابقا ئىشىنىمەن دەپ قويۇش ئۇ بىر گەپ ئەمدى. دەپ قويۇش ئۇ بىر گەپ بولغاندىن كېيىن، مانا بىز پەيغەمبەرگە، مانا كىتابقا ئىشىنىش ئۈچۈن بىز نېمە قىلىمىز ئۇ يەردە؟ جەزمەن بىز ئېزىپ كەتمەسلىكىمىز ئۈچۈن، مانا ھەقىقىي، مانا بەخت يېرىنى تېپىشىمىز ئۈچۈن بىز پەيغەمبەر نېمە دېگەن بولسا، شۇنىڭغا مانا ئەگىشىپ، شۇنىڭغا ئىشىنىپ، شۇ بويىچە ئىش ھەرىكەت ئېلىپ باردۇق. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئۇ قۇرئانى كەرىم، يەنى ئاللا تائالا چۈشۈرگەن مانا كىتابنى، كىتاب نېمە دېگەن بولسا، ھەم شۇنىڭغىمۇ بىز ئىشىنىپچۇ ئېلىپ باردۇق. ئەمدى بەزى بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا، مەن ئىمان ئېيتتىم دەپ، مۇشۇنداق كىتاب، سۈننەتكە مۇشۇنداق ھەقىقىي بىر رەۋىشتە مۇشۇنداق ئىشەنمەيدىغان، يەنى نېمە بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى ئەقلىي تەپەككۇر ئارقىلىق قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، يەنى پەيغەمبەر دېگەن نەرسىنى، پەيغەمبەر مانا دېگەن مۇشۇ گەپ سۆزنىڭكى بەزى قىسمىغا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭغا مانا ئىشىنىپ، بەزى نەرسىنىڭكى ئۆزىگە ئەقىل تەپەككۇرىنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنىڭغا، ھا، نېمە بوپتۇ دەپ، مۇنداق دەپ قالىدىغان بىر ئىشچۇ بار. مانا شۇنداق بولماسلىقىمىز ئۈچۈن بىز ھەقىقىي مانا دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشقا، يەنى بەخت-سائادەت بەختىمىزگە ئېرىشىشىمىز ئۈچۈن، مانا دۇنيادىمۇ ئېزىپ كەتمەي، مانا ھەقىقىي توغرا يولدا، توغرا ئىش، توغرا مەنھەج، توغرا پىكىر. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە بولۇشىمىز ئۈچۈن بىز ئالدى بىلەن نېمىگە ئىشىنىشىمىز كېرەك؟ كىتابقا ئىشىنىشىمىز كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا كىتابنىڭكى ئەمەلىي، مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە مانا ئەمەلىي ھەرىكەتنى مانا ئىپادىلەپ، مانا نامايان قىلىپ، سۆزى، ئەمەلىيىتى ئارقىلىق ئىسپاتلاپ كۆرسىتىپ بەرگەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى بولغان ھەدىس بويىچە ئەمەل قىلىشىمىز كېرەك. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە بۇ بابنى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىچۇ قويدى. ئەمدى ئىئتىسام دېگەن نېمە؟ بۇ يەردە ئەل ئىئتىسام دەيدۇ، ئەسلى سۇلاسى مۇجەررەتنىڭكى، مانا بابى ئەسەمە يەسىمۇ، ئىسمەتەن ئاسىمۇن مەسۇمۇن، دەيدۇ. بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزى، مانا بۇ توسۇش. يەنى ئۇ ئادەم ئۆزىنى بىر نەرسىدىن ياكى ئىككىنچى بىر ئادەمنى توسقانلىقنىڭكى ئۆزىنى ئاسىم دەيدۇ. شۇنىڭدەك توسقان ھەم ساقلىغان، قوغدىغان، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا ئاسىم دەيدۇ ئەمدى. شۇڭا ئىسمەت دېگەن مۇشۇ گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە ئۇ؟ يەنى مەنئەت، يەنى ئۇنى توسۇش، دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى توسۇش دېگەن مەنىدە بولغاندىن كېيىن ھەم ساقلاش دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسۇم، دېگەن مۇشتاق نېمە بار؟ مەسۇم دېگەن گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا گۇناھ، مەسىيەت، خاتالىق بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا بىر توسالغۇ بار دېگەن گەپ. توسالغۇ بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا ھېچقانداق بىر گۇناھ، مەسىيەت مانا يوق پەيغەمبەرلەر ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى ما يەردە ئەمدى بۇ ئىپتەئەلە بابىدىن چىقتى ئەمدى. يەنى ئىپتەئەلە يەپتەئىلۇ ئىئتەسەمە يەئتەسىمۇ ئىئتىسامەن. فەھۇۋە مۇئتەسىمۇن ۋە زاكە مۇئتەسەمۇن. ۋەئتەسىمۇ، ئىئتەسىمۇ دېگەن، ئىئتەسىم دېگەن نېمە ئۇ؟ ئەمر. ئانداق بولغاندىكىن بۇ ئىئتەسىم دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەم ئۆزىنى ئاشۇ يەنى سۇلاسى مۇجەررەت، يەنى توستى، مەنئى قىلىپ، يەنى ئىككىنچى بىر نېمىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئۆزى خاتا بىر تەرەپ كېلىپ قالماسلىق ئۈچۈن دېگەن مەنى بولغاندىكىن، بۇنىڭدا ئىئتەسەمە دېگەن ئىمتىنا. يەنى ئۇ ئادەم ئۆزىنى خاتا بىر ئىشنى بولۇپ قېلىشنىڭكى ئۆزىدىن ئۆزىنى توستى دېگەن گەپ. يەنى توستى دېگەن گەپنىڭكى ئاساسىي نېمىسى نېمە؟ يەنى ئىستىمساك. يەنى ئۇ ئادەم ئۇ نەرسىنى قول ئارقىلىق نېمە قىلدى، ئۇنى تۇتتى دېگەن گەپ بولدى. ئەمدى قول ئارقىلىق تۇتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ چۈنكى بىر ئادەم قولى ئارقىلىق بىر نەرسىنى چىڭ تۇتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم مانا ئۇ يەردە يىقىلىپ كەتمەسلىك ئۈچۈن، ئۇ يەردە يوقاپ كەتمەسلىك ئۈچۈن ئۇ ئادەم يەنى ئىككىنچى بىر نەرسىنى قولىدا چىڭ تۇتۇۋالىدۇ. مەن ئۇ يەردە يىقىلىپ كېتىمەن ياكى چۈشۈپ كېتىمەن دەپ. ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى، بۇ ھېسسى، بۇ يەردە قولدا تۇتۇش. مانا نېمىنىڭكى ئۆزى. ئەمما كىتابنى، قۇرئانى كەرىمدە چىڭ قول بىلەن ئېسىلىپ تۇتۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەنىۋى. بۇ يەردە بىر نېمە بار بۇ؟ بۇ يەردە بىر ئىستىئارە، تەمسىل. يەنى ئىستىئارە بۇ يەردە بار. ئانداق بولغاندىن كېيىن بىر بالىنىڭكى يا بىر يەرگە چۈشۈپ كەتمەكچى بولغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا بىر يەرگە چىڭ ئېسىلىۋالغان بولسا، شۇ مانا ئاش ئىشقا قۇرئانى كەرىمنىڭكى ھەدىس رەسۇلۇللاغا ئېسىلغان ئادەمنىڭكى ئۆزىنى ئاشۇنىڭغا نېمە قىلغان گەپ؟ ئوخشاتقان گەپ. يەنى ئانداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە جەزمەن ئېسىپ، جەزمەن ئېزىپ كەتمەسلىك ئۈچۈن، جەزمەن ھەقىقىي داغدام يولدا مانا مېڭىش ئۈچۈن ئۇ ئادەم جەزمەن قۇرئانى كەرىمنى ئاشۇنداق چىڭ نېمە قىلىش كېرەك، ھەدىس رەسۇلۇللانى تۇتۇش كېرەك. بولۇپمۇ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى نېمە قىلىش كېرەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە چىڭ تۇتۇشچۇ كېرەك. ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىپ كەتمەيدۇ، ئۇ يەردە ئېزىپچۇ كەتمەيدۇ. مانا بۇ يەردە بىر نېمە بار، شۇنداق بىر ئوخشىتىش بار. ئانداق بولغاندىن كېيىن كىتابنى چىڭ تۇتۇش ئېسىلىپ، شۇڭا قۇرئانى كەرىمدە «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن» دەيدۇ. بۇ يەردە شۇڭا يەردە ئىستىئارە بار، دەپ، مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە كىتابقا ئېسىلىش، يەنى چىڭ ئېسىلىش قولى بىلەن ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نىڭكى سۈننىتىگە چىڭ ئېسىلىش. كىتابقا، مانا بىز ھازىر ئوقۇۋاتقان، مانا ئەلھەمدۇدىن باشلاپ ۋەنناس كەلگۈچە بولغان ھەممىسى قۇرئانى كەرىم، ئاللانىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. بۇنىڭغا ئېسىلىش. ئېسىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى پىكىر تەرەپتە خاتا كېتىشتىن، مانا ھەر قانداق خىيال، تەپەككۇر ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت ۋە ئۇنىڭ ئەخلاق، مۇئامىلە، مۇشۇ بارلىق دۇنيادىكى ئىشلارنىڭكى ھەممىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زادى قۇرئانى كەرىم نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭغا نېمە قىلىش؟ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئەمىلىنى شۇنىڭغىچۇ باغلاپ، ئۇ ئادەم ئۆزىنى قۇرئانى كەرىم تەرەپكىچۇ ئاشۇ يەرگە ئۆزىنى ئىتىش. يەنى شۇنداق ئېسىلىپ، ئاشۇ نېمە دەيدۇ دېيىش. يەنە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسلىرى بولغان سۈننەت دېگىنىمىز، سۈننەت ئەسلى لۇغەتتە بىر يول دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئىستىلاھتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇنداق 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە مانا دېگەن، ئەتكەن، قىلغان، ئىككىنچى بىر ئادەمنىڭكى قىلغان ئىشىنى كۆرۈپ ياكى ئۇنداق مۇنداق دېمىگەن. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ سۈننىتى بولغان بولىدۇ. يەنى شۇنىڭغا نېمە قىلىش، ئۇ ئادەم ئېسىلىش. ئۆزىنىڭكى پىكرىدە بولسۇن، ئۆزىنىڭكى رەئيىدە بولسۇن، ئۆزىنىڭكى، مەسىلەن، دۇنيا كۆز قارىشىدا بولسۇن، مەيلى مۇشۇ روھىي دۇنيا، روھقا ئالاقىدار بولغان، مانا پىكىرگە ئالاقىدار بولغان ھەر قانداق نەرسە بولسۇن، مانا ئاچچىق كەلگەندە بولسۇن، خۇشاللىقتا بولسۇن، ماڭسۇن، غەزەپكە، ھەر قانداق نەرسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى نېمە دەپتۇ، شۇنىڭغا قاراپ ۋە شۇنىڭدىن باشقا مانا ئېتىقادتا، چۈشەنچىدە، ئىبادەتتە، مۇئامىلىدە، ئائىلە ئىشلىرى، تالاق، نىكاھ ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئېلىم-سېتىم ۋە دۆلەت بولغان بولسا، دۆلەتنىڭ ھەر قانداق ئىشلىرىنىڭ ھەممىسىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەتلىرىگە نېمە قىلىش، ئۇنى ئېسىلىش. نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىش. بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ شۇڭا بۇ يەردە ئالاھىدە بىر بابنى نېمە قىلدى؟ بۇ يەردە كەلتۈردى ئەمدى. يەنى ئىئتىسام ئەل ئىستىمساك بىل يەد. يەنى قولى بىلەن نېمە قىلىش؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مىسك، يەنى ئىستىمساك، چىڭ نېمە قىلىش؟ تۇتۇش. يەنى تۇتۇپ ئۆزىنى شۇ قۇرئان كەرىم بىلەن ھەدىس تەرەپكە، مانا ئۆزىنى پۈتۈنلەي تاپشۇرۇش، نېمە دېسە رەئيىدە، پىكىردە ھەممىسى شۇ بويىچە مېڭىش. مانا مۇشۇنىڭ نېمىسى ئۇ؟ بابى ئەمدى. الفصل الأول. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. متفق عليه. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى پەيدا قىلسا ئۇ ئادەم بىزنىڭكى ئىشىمىزدىكى مۇشۇ ئىدى. بىزنىڭكى مۇشۇ ئىشىمىزدا، مۇشۇ ئىشىمىزنىڭكى ئىچىدە بىر ئادەم يېڭىدىن بىر ئىشنى، يەنى يېڭىدىن، بىر پەيدا قىلسا نېمىنى؟ ئانداق بىر نەرسىنىكى ئەمەس ئىدى ئۇ نەرسە شۇ بىزنىڭكى ئىشىمىزدىن. شۇ بىزنىڭكى ئىشىمىزدىن بولمىغان ئاشۇنداق مانا ئىبادەت، پىكىر، مۇشۇنداق چۈشەنچە دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا ئېلىم-سېتىم، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسىدە شۇ بىزنىڭكى ئىشىمىز بولغان ئاشۇنىڭدىن بولمىغان بىر يېڭى بىر ئىشنى پەيدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ يېڭىدىن پەيدا قىلغان ئۇ ئىشنىڭكى ئۆزى، ئۇ نېمىدۇر؟ ئۇ رەتتۇر. ئۇنى بىر رەت قىلىمىز. ئۇ بىزدىنچۇ ئەمەس، ماڭا ئۆزۈڭنىڭ ئىشى دەيمىز، دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان سەھىھ ھەدىس. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى مۇھىم ھەدىس. بەك مۇھىم. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مانا بۇ دىنىي تەرەپتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بارلىق مەزمۇنلارنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ھەدىستە نېمە قىلغان، مۇشۇ ھەدىستە جۇغلىغان دېگەن كۆز قاراش بار. مانا دۇنياۋى ئىشلارنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىدە ئىننەمەل ئەئمالۇ بىننىيات دېگەن مۇشۇ مەزمۇندا گەپ بار. مانا مۇشۇنى جۇغلىغان دەيدۇ، ناھايىتى مۇھىم بىر ھەدىس. مانا بىزنىڭكى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بولۇپمۇ، مانا بىدئەت ۋە ھاكازا دەيدىغان، مانا مۇشۇنداق ئىشلارچۇ بار. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ناھايىتى ئىش جىق بولۇپ كەتتى. ئۇنىڭ نېمە نېمە ئىكەنلىكىنى ئۇققىلى بولمايدىغان، مۇسۇلمان بىلەن كاپىرنى ئۇققىلى بولمايدىغان، خىرىستىيان بىلەن يەھۇدىي، يەھۇدىي بىلەن مۇسۇلمان، يەنە بىر نېمىسىدە ئارىلىشىپ كەتكەن بىر دەۋر بولۇپ قالدى. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ دەۋرنىڭكى ئۆزىدە مانا بۇ ھەدىسنى توغرا بىر شەكىلدە چۈشىنىشىمىز بەك نېمە ئۇ مۇھىم. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇنىڭكى لۇغەت ۋە سەرپ، يەنى نەھۋىي مەنىسىگە نېمە قىلساق، مەن دېگەن نېمە بۇ؟ بۇ مەن ھەممىمىزگە مەلۇم، مەن دېگەن كىمكى؟ مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ مەننىڭكى ئۆزى ئىسىم. مانا بۇ مەۋسۇل بولۇپ، بۇ مۇزەككەر ئۈچۈن، ھەم تەسنىيە ئۈچۈن، ھەم جەمئىي ئۈچۈن ھەممىسى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى يەككە يېگەن ئادەم بولسۇن، مەيلى كۆپ سانلىق ئادەملەر بولسۇن. ھەم بۇ يەردە ئەھدەسە دېگەن نېمە؟ ھەدەس دېگەن ئۇ يېڭىدىن پەيدا قىلغان بىر نەرسە. بۇرۇنچۇ نېمىتى ئۇ؟ يوقتى. بۇرۇن يوق بولغان، ئۇ كېيىن پەيدا بولغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ھەدەسە يەھدەسۇ. يەنە بۇ سۇلاسى مۇجەررەت، ئۇنىڭكى، مانا بۇ سۇلاسى مۇجەررەت بولغاندىن كېيىن ئۇنىڭكى سۇلاسى مەزىد، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغاندىن كېيىن ئەھدەسە يۇھدىسۇ، ئىھداس بولغان بولىدۇ. بۇ ئىھداس دېگەن نېمە ئۇ؟ يەنى يېڭىدىن پەيدا قىلدى. يەنى بۇرۇن يوقتى. بۇرۇن يوق بىر نەرسىنى بىر ئادەم پەيدا قىلدى دېگەن گەپ. ئەمدى پى ئەمرىنا. پى دېگەن، مانا ھەممىمىزگە مەلۇم، بۇ نېمە ئۇ؟ زەرپ. زەرپ دېگەن نېمە؟ ئۇ قاچا دېگەن گەپ. يەنى شۇ قاچا دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ پىدىن كېيىن كەلگەن ھېلىقى نەرسە پىنىڭكى ئالدىدا كەلگەن نەرسىگە نېمە بولۇپ بېرىدۇ؟ قاچۇپ بېرىدۇ. يەنى پىنىڭكى ئالدىدىكى نەرسىگە، مانا پىدىن كېيىن كەلگەن نەرسە ئۇنىڭ ئىچىدە بوپتۇ دېگەنلىكىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ بىلدۈرۈپ بېرىدۇ. بۇ زەرپ ئۈچۈن بولىدۇ دەپ ئوقۇغانتۇق ئەمدى. ئەمدى ئەمر دېگەن نېمە؟ مانا ئەمەرە يەئمۇرۇ دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئەمەرە يەئمۇرۇ ئەمرەن. ئاندىن كېيىن ئامىرۇن مەئمۇرۇن. ئۇنىڭكى ئەمدى ئەمر نېمە؟ مۇر. ھە، مۇنداقچۇ كېلىدۇ ئەمدى. ئەسلى مۇرنىڭكى ئەسلىسى نېمە؟ ئۇمۇر. بۇ يەردە تەخپىپنىڭكى جەھدىدىن، ئۇ يەردە ئەمرسىن نېمە كېلىدۇ شۇڭا؟ مۇرۇ. يەنى مۇر، ئۇنىڭكى جەمئىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، مۇرۇ ئەۋلادەكۇم دېگەن مۇشتاقچۇ كېلىدۇ. مەسىلەن، سەل، ئەسلى ئىسئەل. مەسىلەن، خۇز، ئۇخۇز. بۇ يەردە مۇزائەپ نېمىنىڭكى، ھېلىقى مەھمۇزنىڭكى مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار، ناھايىتى ھېلىقى كەڭرى. ئۇنى چۈشۈرۈۋاتساق، ئۇنى باشقا بىر ھەرپكە، سەرپ قائىدىسىنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى يا ۋاغا، ياغا مۇشۇنداق تېگىشتۈرۈۋاتسا بولىدىغان ئادەت ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىستېمالدا جىق بولغان بولغاندىن كېيىن شۇڭا ئۇ يەردە ئۇمۇر دەپ بولغاندىن كېيىن ئورنىدا بۇ ئېغىر كېلىدۇ دەپ ئەرەبلەر ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن مۇر دەپ مۇشتاقچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمر دېگەن نېمە؟ ئەمر دەپ كەلسە ئەمرۇن ئۇمۇرۇن. بۇ يەردە ئىككى خىل مەنى بار. ئەمرۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بىرسى ئەمرۇن ئۇمۇرۇن ئىش دېگەن مەنىدە. يەنە بىرسى ئاندىكى بۇيرۇق دېگەن مەنىدە كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمرۇن ئاۋامىر دەپ مۇنداقچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە نا دېگەن ئەنە جەمئىي، مۇتەكەللىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازا دېگەن ئىسىم ئىشارەت. يەنى ھازا ئەسلى بۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ھېسسىي نەرسىنىڭكى ئۆزىگە، يەنى ماددىي كۆز بىلەن كۆرگەن، ئۇقۇلغان نەرسە، مانا ئاۋۇ دەپ مۇنداق نەرسىگە ئىشارەت قىلىنىدۇ. بۇنى ئاندىن كېيىن بۇ مەنىۋى نەرسىگە ئىشارەت قىلىپ مۇنداق دەپ قىلىشنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ بۇ يەردە بىر تەشبىھ، بۇ يەردە بىر ئىستىئارە، نېمە بار؟ بۇ ئەمدى. ما دېگەن نېمە ئۇ؟ ئىسىم مەۋسۇل. ئانداق بىر نەرسىنىكى، بۇ يەردە ئىسىم مەۋسۇل بولۇپ، بۇ ئىسىم مەۋسۇلنىڭكى بۇ يەردە مۇزەككەر، مۇئەننەس، تەسنىيە، جەمئىي ھەممىسى بۇنىڭدا لەپزىسى نېمە ئۇ؟ ئوخشاش. ئەمدى ئىسىم مەۋسۇل بولغاندىن كېيىن بۇنىڭكى، لەيسە ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ سىلىسى بولغان بولىدۇ. لەيسە ئىسىم، ئۇنىڭكى سىلىسى. سىلە بولغان بولغاندىن كېيىن بۇ ئىسىم مەۋسۇلغا يانىدىغان سىلىدىكى زىمىر لەيسىنىڭكى تەھتىدىكى، مانا ئەپئال ناقىسنىڭكى نېمىسى ئۇ؟ ئىسمىسى. لەيسىنىڭكى تەھتىدىكى زىمىر، ئۇ نېمە يانىدۇ؟ ئاش ماغا يانىدۇ. مىنھۇ دېگەننىڭكى زىمىرى، ئاشۇ ئەمرىنا دېگەن ئەمرگە نېمە قىلىدۇ؟ يانىدۇ. پەھۇۋە رەددۇن. ئانداق بولغاندىن كېيىن مانا ئۇ، يەنى ماغا يەنە يانىدۇ، يەنى شۇ نەرسە. يەنى شۇ دىنىمىزدە بولمىغان شۇ نەرسە دېگەن گەپ. رەددۇن. رەددۇن دېگەن نېمە قىلدى؟ مەسىلەن، رەددە يەرۇددۇ دەيدۇ. رەددەن پەھۇۋە راددۇن مەردۇدۇن، رۇددە. يەنى ئەمر ئاشتاق كېلىدۇ. بۇ نېمە قىلدى؟ رەددىنىڭكى مەنىسى ياندۇردى. يەنى قايتۇرۇۋەتتى. ما مېنىڭدىن ئەمەسكەن، ماڭ كەت دەپ، ئۇنى قايتۇرۇۋاتقانلىقىنىڭكى ئۆزىنى، يەنى ئەرەب تىلىدا دەيدۇ، ئۇنى رەد دەيدۇ. خوش، ھە، بۇنىڭكى مانا سەرپ ھەم بۇنىڭكى ھېلىقى نەھۋىي مەنىسىچۇ مۇشۇ. يەنى بەزى ئۆلىمالار ھۇۋە دېگەن زىمىرنىڭكى ئۆزىنى ئاش ئادەمنىڭكى ئۆزىگە، يەنى شۇ مەنگە، قايتۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئادەم ئۆزى رەتتۇر. ئاي، شۇ ئادەمنىڭكى پەيدا قىلغان نەرسە ئەمەس. ئا ئادەم پەيدا قىلغۇچى بولغان ئادەمگە ياندۇرىمىز بۇ زېمىرنى دېگەن مۇنداقمۇ كۆز قارىشى باركەن. بۇ دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ رەتنىڭكى ئۆزى پەس، ئۇ كىشى رەتتۇر. يەنى ئۇ كىشىنىڭكى ئۆزى رەت قىلىنىپ، ئۇ چاغدا ماڭا ئۇ بىز نەرسە ئەمەس دەيمىز دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەل مەزمۇن جەھەتتە سەل نېمە بولىدۇ. شۇڭا بۇنىڭكى ياخشىسى، ئاشۇ ھېلىقى ماغا ياندۇرغىنىمىز نېمە، ئۇ ياخشى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قانداق بىر ئايال ئىكەنلىكى مانا ئالدىنقى دەرستە دېيىلدى. ئەمدى بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇنداق دېگەنلىكىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئايالى بولغاندىكىن، مانا ما گەپنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئاجايىپ گەپ چىقتى ئەمدى. شۇڭا مۇشۇ ساھابىلەرنىڭكى ئىچىدىكى فۇقاھالارنىڭكى قاتارىدىن دەپ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانى سانايدۇ ئەمدى. كاتتا ئالىم بۇ ئائىشە. ئۆزى كاتتا ئالىم بولۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان بىر قانچە مىڭ ھەدىسى بار. شۇ ھەدىسىنى مانا ئائىشە مانا ئۆزى ئۆلۈپ كەتكەنگە قەدەر بىكار تۇرماي، ئاشۇنداق خەققە ئۆگىتىپ، تەلىم بېرىپ، مانا ئاشۇ دەپ مۇشتاقچۇ ئىشنىچۇ قىلغان. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. بىر ئادەمكى بىزنىڭكى مۇشۇ ئىشىمىزدا، يەنى مۇشۇ، يەنى ئىشىمىزدىكى، يەنى مۇشۇ ئىشىمىزگە، يەنى بۇيرۇشقا ئالاقىدار بولغان، شۇنى ئۆز ئىچىگە ئالغان ئىشىمىز قاۋۇ دىنىمىز، يەنى ئىسلام دىنىمىزدا. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزدا بىر ئادەم پەيدا قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، دىنىمىزنىڭ ئىچىدە بىر نەرسە پەيدا قىلغان بولسا دېگەن گەپ، يەنى ئاساسەن ئىسلام دىنىنىڭكى ئۆزى نېمە بولۇپ بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە كامىل، مۇكەممەل بولۇپ بولدى. قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئۆمرىنىڭكى ئاخىرىدا دېگەنلىك بۇ يەردىچۇ چىقىپ تۇرىدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي كامىل، مۇكەممەل بولۇپ بولۇشنىڭكى ئۆزى ئۆتكەندىمۇ دېيىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاخىرقى ھاياتىدا مانا شۇ يەردە نېمە بولغان، كامىلچۇ بولۇپ بولغان. مانا ئۇنىڭدا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ئايەت بار، «اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا» دېگەن گەپ. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەرپاتتا چۈشكەن نېمە؟ ئايەت. شۇ ئۇنىڭغا ئوخشايدىغان شۇ ئايەت. مانا بۇ يەردە بۇ ئايەتنىڭ ئۆزىدىن بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مانا بۇ دىن ئاساسىي جەھەتتىن نېمە دەيدۇ؟ ئۇ كامىل، مۇكەممەل بولۇپ بولدى، تولۇق بولۇپ بولدى. تولۇق بولۇپ بولدى بولغاندىكى سېنىڭ ۋەزىپەڭ، مانا ئىسلام دىنىنى، يەنى مېنىڭكى دىنىم دەيدۇ ئاللا تائالا، ساڭا چۈشۈرگەن رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىدە شۇنى يەتكۈزۈشتى. بۇ ھازىر كامىل، مۇكەممەل بولۇپ بولدى. بۇنىڭ ئىچىدە ئېتىقاد، ئىبادەت، مۇئامىلە، ئەخلاق ۋە دىپلومات ۋە ئۇنىڭدىن باشقا ئىقتىساد، دۇنياۋى ھەر قانداق نەرسىنى، دۇنيا ۋە ئاخىرەتتە ھەر قانداق بولغان نەرسە ئۆز ئىچىگە ئالغان ھەممىسى بۇنىڭ ئىچىدە تولۇق بولۇپ بولدى. بىر كامىل، مۇكەممەل بولۇپ بولدى دېگەن نېمە ئۇ؟ ئايەت. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ئايەتكە سېلىشتۇرغان ۋاقىتتىكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەلكىم شۇ ئايەت چۈشكەندىن كېيىن مەن بۇ گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا كامىل، مۇكەممەل نېمە قىلىپ بولدى ئۇ؟ بولۇپ بولدى. يەنى بىزنىڭ ئىشىمىزدىكى مۇشۇ ئىشىمىز دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى قاۋۇ، مەن ئىسلام دىنىمىز، ئىسلام دىنىمىزدىكى ئاساس مەنبەئى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس، ئىجما، قىياس ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا ئۆلىمالىرىمىز دېگەندەك، مەسىلەن، ئىسھاق ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى باشقا نېمە دەيدۇ؟ يەنى ئاساس مۇشۇ قانۇن مەنبەسى دەپ بولغان نەرسىنىڭ ئۆزىچۇ شۇ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا خۇلىپا راشىد ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەر ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى مانا دېگەن، ئاشۇ ئىجما قىلغان، ئاشۇ قىياس قىلغان، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەكەلگەن دىننىڭ ئىچىدىچۇ بۇ. قانداقكى بىر ئادەم مۇشۇ دىنغا، مۇشۇ ئاساسقا ئۇيغۇن بولمىغان بىر نەرسىنى نېمە قىپتۇ؟ ئەكىپتۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭ فىقھىي تەرەپتە بولغان ھەممە نەرسە كامىل، مۇكەممەل بولۇپ بولدى. ئۇنىڭدىن باشقا ئەخلاق ھەممە نەرسە شۇ بولۇپ بولدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭ ئۈممىتىم، مېنىڭ مۇشۇ ساھابىنىڭ ئىچىدە مۇشۇ ئىككى، ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. ساھابىلىرىمنىڭكى ئۆزى يۇلتۇزغا ئوخشايدۇ. قانىغا ئەگەشسەڭلار ھىدايەت تاپىسىلەر. دېگەن مانا مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەدىس. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھۆكۈم چىقىرىش مەسىلىسىدىكى ئۆزىدە مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە ئەۋەتكەن ۋاقتىنىڭكى ئۆزىدە نېمە دېدى؟ سەن ئۇ يەردە قانداق ھۆكۈم قىلىسەن؟ دېسە، مەن كىتاب بىلەن. ئۇنى بولمىسىچۇ سۈننىتىڭ بىلەن. ئۇ بولمىسىچۇ مەن قىياس قىلىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى خوشۇپ كېتىپ، مانا ئاللانىڭ ئەلچىسىنىڭكى ئەلچىسىنى توغرا يولغا باشلاپتۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەر بار، بىز بۇنى بىلىمىز. ۋە ئۇنىڭدىن باشقا جىق ھەدىسلەر بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ دىن. مانا مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ دىن. مانا كامىل مۇكەممەل شۇ بولۇپ بولغان. كامىل مۇكەممەل بولۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم ئاندا بىر نېمەسىنىكى، ماددىي مۇراد نېمە؟ يەنى يېڭىدىن پەيدا قىلغان ئەقلىي پىكىر، تەپەككۇر، ئوي، خىيال، نىزام، سىستېم ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت، ئۇنىڭدىن باشقا ئەخلاق، كىيىم-كېچەك ۋە ھاكازا. مانا مۇشۇنىڭدا يېڭىدىن پەيدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ، مانا ئۇ بىزنىڭكى دىنىمىزدىن بولمىغان ئاشۇنداق بىر يېڭى نەرسىنى ئاشۇنداق پەيدا قىلغان بولسا، مانا قۇرئان، ھەدىس، ئىجما، سۈننەت، ساھابىلەرنىڭكى، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇيغۇن كەلمىگەن ئاشۇنداق بىر نەرسە پەيدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى رەت قىلىمىز. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. دىنىمىزنىڭ ئىچىدە ئەمەس. ئۇنى دىن دەپ ھېسابلىسىمۇ ئۆزىنىڭكى دىنى. ئەمما ئىسلام دىنىنىڭ ئىچىدىچۇ بولمايدۇ دېدى. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا بۇ بىدئەت دېگەن مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ئاساس، مانا بۇنى بەكىتىلىدۇ. مانا بۇ ئىبادەتتىكى بولغان ھەر قانداق شەكىلدىكى ئىبادەتنىڭكى شەكلى، ئۇنىڭكى قانچىلىك بولغانلىقى قۇرئانى كەرىم ھەم ھەدىس رەسۇلۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ بولغان. ئۇنىڭدىن باشقا بىر نەرسە پەيدا قىپتۇ. مەسىلەن، سوپىلارنىڭكى دەيدۇ. مۇشۇنداق ھۆم دەپ سەكرەش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىبادەتنىڭكى ئۆزىنى ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ دىنىمىز ئۈچۈن يوق. ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل ئەخلاق، ئىبادەت ئارقىلىق ناھايىتى جىق نەرسىنى شۇ بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەردۇد، ئۇ نېمە ئۇ؟ ئۇ خاتا. ھەرگىز ئۇ دىنىمىزنىڭكى قاتارىدىنچۇ، ئۇچۇ بولمايدۇ ئەمدى. وعن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل بدعة ضلالة. رواه مسلم. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمما بەئد. ئەمما ئاللاغا ھەمد ئېيتقاندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا دۇرۇت يوللىغاندىن كېيىن، جەزمەن سۆزنىڭكى ئەڭ ياخشىسى ئاللانىڭكى كىتابىدۇر. ۋە يولنىڭكى ئەڭ ياخشىسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يولىدۇر. ۋە ئىشلارنىڭكى ئەڭ يامىنى شۇ ئىشلارنىڭكى يېڭىدىن پەيدا قىلىنغۇچىدۇر. ۋە ھەر قانداق بىدئەت زالالەتتۇر، ئازغۇندۇر، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەمدى ئەمما بەئدۇ. مانا ئەمما بەئدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز نەھۋىيدە ئوقۇدۇق. مانا ئەممانىڭكى ئۆزى، بۇ بەئدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى مانا بۇ ھېلىقى مۇزاپۇن ئىلەيھىدىن مانا نېمە ئۇ؟ مەھزۇپ. مۇزاپۇن ئىلەيھى مەھزۇپ بولغاندىن كېيىن ئۇ مۇزاپۇن ئىلەيھىنىڭكى چۈشۈپ كېتىشنىڭكى ئۆزى مانا كۆڭلىمىزدە، نىيىتىمىزدىچۇ بار. يەنى ئەمما بەئدەل ھەمدەلەتى ۋەل بەسمەلەتى دېگەن گەپ. بۇ يەردە ھەمدەلەتى، بەسمەلەتى مەھزۇپ، مەھزۇپ بولغاندىن كېيىن، مۇزاپۇن ئىلەيھ ئۇ يەردە چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە بەئدۇنى پەشنىڭكى ئۈستىگە مەبنىچۇ قىلىدىغانچۇ ئىش بار. ئەمدى بۇ يەردە ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ئەمما بەئدۇ دەپ كەلگەن ۋاقتىدا جەزمەن يۇقىرىدا بىر گەپنىچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ما گەپنىچۇ دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا باشتا ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبىرى ئۆزىگە دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ گەپ تۈگەپ بولغاندىن كېيىن، ئاندىن ئىككىنچى گەپكە، مۇھىم گەپكە ئۆتىمەن دەپ، ئەمما بەئدۇچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ئەمما بەئدۇنىڭكى ئۆزى مەھما يەكۇن مىن ئەمرىن دېگەن مۇشۇ ھېلىقى شەرتنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، يەنى شەرت مەشرۇت دەيدىغان ئاشۇنداق پىللار بار. ئەمدى بۇ يەردە مەھما يەكۇننى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا ئەممانى ئەكىرىپ، ئۇنىڭدىكى شۇ ئەممانىڭكى ئۆزى شەرتنىڭ مەنىسىنى بىلدۈردى. يەنى شەرتنىڭكى مەنىسىنى بىلدۈرۈشى، چۈنكى ئۇنىڭكى جازاسى بولغان پەئىننە دەپ پا كېلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇنى قىسقارتىپ بولغاندىكىن ئانى ئەكىرىپ، مانى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن پەئىننە دەپ مۇشۇنداق نېمە قىلدى دەيمىز، ئۇنى كەلتۈردى دەيمىز. ئەنە ئىننە دېگەن ھۇرۇپ مۇشەببەھەتۇ پىل. خەيرەل ھەدىسى دېگەن مۇزاپ مۇزاپ ئىلەيھ ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىسمىسى بولغان بولىدۇ. كىتابۇللاھى دېگەن ئۇنىڭكى مۇزاپ مۇزاپ ئىلەيھ خەبىرى. ئەمدى خەيرەل ھەدى بۇ ھېلىقى، نېمىگە ئەتىپ بولغان بولىدۇ؟ خەيرەل ھەدىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە لەپزىگە ئەتىپ قىلساق، خەيرەل ھەدى دەپ ئوقۇساق بولىدۇ. ئۇنىڭكى مەھەللىسىگە ئەتىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەيرۇل دېسەكمۇچۇ بولىدۇ. ئەمدى ھەدىيۇ مۇھەممەدىن ئۇنىڭكى يەنە نېمە؟ جۈملىنىڭكى خەبىرى بولغان بولىدۇ. ۋە شەررۇل ئۇمۇرى. بۇ يەردە يېڭىدىن باشلانغان بىر جۈملە بۇ، ئانىغا ئەتىپ قىلمىساقمۇ بولىدۇ، قىلمايمىز. شەررۇل ئۇمۇرى دېگەن مۇزاپ ئىلەيھ مۇبتىدا، مۇھدەساتۇھا. مۇزاپ مۇزاپ ئىلەيھ ئۇنىڭ خەبىرى بولغان بولىدۇ. ۋە ئۇنىڭغا ئەتىپى ۋە كۇللۇ بىدئەتىن ئانىغا. ئاندىن كېيىن، بۇ مۇبتىدا خەبەر، ئۇنى بىلىمىز. ئەمدى خەيرەل ھەدىسى. ھەدىس دېگەن ئەسلى بىز تونۇپ كەلگەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى بولىدۇ. بۇ يەردە بۇ ئەسلى لۇغەت مەنىسى ھەم ئىستىلاھ مەنىسى بولغان، يەنى ئادەتتىكى ئۆرپ-ئادەت مەنىسى بولغان سۆز مەنىسى ئەمدى. يەنى سۆزنىڭكى ئەڭ ياخشىسى دېگەن گەپ ئەمدى. ئەمدى ھەدى، ھەدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ سىرەت، يەنى بۇ يول. بىر ئادەمنىڭكى ماڭغان ھاياتىدا مانا ئېلىپ ماڭغان ئىش ئىزلىرىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە؟ ھەدىيە بولىدۇ. بۇ يەردە ھەدىيە دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇ يولنىڭكى ئەڭ ياخشىسى دېگەن، يەنى دىنلارنىڭكى نېمىسى ئۇ؟ ئەڭ ياخشىسى دېگەن گەپ. شەررۇل ئۇمۇرى، بۇ يەردە شەررۇل ئۇمۇرى، ئەنە بۇ شەر دېگەن ئەڭ يامان، ئەسكى دېگەن گەپ. بۇ يەردە خەير بىلەن شەرنىڭكى ئۆزىدە بۇ يەنە غەيرىي قىياس بولغان ئىسىم تەپزىلنىڭكى نېمىسى ئۇ؟ ئۆزى ئەمدى. شۇڭا ئىشلارنىڭ ئەڭ يامىنى دەيمىز. ئەڭ يامىنى، ئەپزەل. يەنى ئەپزەل تەپزىل. مۇھدەساتۇھا. مۇھدەساتۇھا دېگەن گەپنىڭكى ئۆزى مۇھدەس ئىسىم مەپئۇل. ئەنە ئاۋاياتىن بىز ئايەردە ئەھدەسەنىڭكى ئۈستىدە توختالدۇق. ۋە كۇللۇ بىدئەتىن. ئەنە بىدئەت دېگەن نېمە؟ بىدئەتنىڭكى ئۆزى مانا يېڭىدىن پەيدا قىلغان، يېڭىدىن كەشىپ قىلغان، بۇرۇن ئۇنداق ئىش شۇ بولۇپ باقمىغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى لۇغەت مەنىسىدە ئىختىرا، مانا نېمە دەيدۇ ئۇنى؟ بىدئەت دەيدۇ ئەمدى. ئەمدى زالالەت دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. زاللا يەزىللۇ، زالالەتەن. يەنى ئازدى. يەنى توغرا يولدىن، توغرا پىكىر، توغرا گەپ سۆزدىن نېمە قىلىپ كەتتى؟ مانا ئېزىپ كەتكەنلىكىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ زالالەت، يەنى ئازغۇن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قارىغان چاغنىڭكى ئۆزىدە بىر يەردە بىر گەپ قىلىپ، بىر مۇشۇ ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىينى يەتكۈزۈش ئۈچۈن بۇ يەردە گەپ قىلغان گەپ، گەپ قىلىپ، ئاندىن كېيىن ئاللاغا ھەمدە ئېيتىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىگە دۇرۇت يوللىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ما گەپنىچۇ قىلغان گەپ. مانا بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى بىر غەيرىي مۇسلىمدىن، كاپىردىن ئۇ پەرقىمىز نېمە ئۇ دېسە، مانا ئالدى بىلەن بىز كىتابنىڭ بېشىدىن دېدۇق، بىسمىللا دەپ باشلاش. ئۇنىڭدىن كېيىن ئاللاغا ھەمدە ئېيتىش. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ دۇرۇت يوللاش. چۈنكى بۇ نېمە ئۈچۈن قىلىمىز؟ چۈنكى ئاللاغا ھەمدە ئېيتىشىمىزدا نېمە ئۈچۈن ئاللانى ماختايمىز؟ يەنى بۇ ئادەمگە تەسىر قىلغان نەرسە نېمە؟ مەسىلەن، ئاللا تائالا ئاسمان زېمىننى يارىتىپتۇ، كاتتا قىپتۇ، مۇشۇنداق ئويلىنىپ، شۇ ئاللا مۇشۇنداق ئاللاغا بىز داڭلايمىز دېگەن گەپ. مانا بۇنىڭغا قارىتا ئۇنى شۇ دېيىشىمىز كېرەك. شۇڭا مۇشۇنىڭغا قاراپ ئۇ كىتابلارنى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ ئادەمنىڭكى لېكسىيە ۋە ھاكازا بىر نەرسە بەرسە، مانا شۇنىڭغا قاراپ نېمە قىلىمىز ئۇ يەردە بىلىمىز. يەنە بەزىنىڭكى ئۆلىمالىرىمىز ئۆزىدە ئۇ، مەسىلەن، بىسمىللا دەيدىغان يا ئەلھەمدۇ دېمەيدىغان ياكى ئەلھەمدۇ دەپ مۇشۇنداق قىلغان نېمىنى دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمان بولغاندىكى كۆڭلىدە باردۇ دەپ، مۇنداق ياخشى تەرىپىنى، مۇنداق كىتابلىرىغا يا ئاشۇنداق نېمە قارىساق، ئاشۇنداق بولمىسا، ئاشۇنىمۇ تەۋىل قىلىدىغان ئىشلارچۇ بار ئىدى. ياخشى ئىشنىڭكى نېمىسىدە. ئانداق بولغاندىكىن بىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇھىم بىر ئىشنى ئاشۇنداق بىر باشلىماقچى بولساق، مۇشۇ شەكىلدە نېمە قىلىشىمىز كېرەك؟ باشلىشىمىز كېرەك. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئاللاغا ئۆزىگە مانا دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن تۆۋەنكى گەپنىچۇ دېگەنتى، دەيدۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. نېمە دېگەنتى؟ دېسە، جەزمەن سۆزنىڭكى ئەڭ ياخشىسى. بۇ ئىسىم تەپزىل. خەيرەل ھەدىس. ئىسىم تەپزىل ھەممىمىزگە مەلۇم. ئۈچ خىل يول بىلەن ئىشلىتىلىدۇ. مانا بىرسى مىن بىلەن ئىشلىتىمىز. يەنە بىرسى نېمە؟ ئاشۇ بىر نەرسە ئىزاپ قىلىش ئارقىلىق ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ ئىشلىتىمىز. يەنى زەيدۇن خەيرۇل قەۋمى. زەيد قەۋمنىڭ ئەڭ ياخشىسى دېگەن مەزمۇنغا كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە، جەزمەن سۆزنىڭ، يەنى ئېلىپلامنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ جىنس. دۇنيادىكى سۆزلەرنىڭكى ئەڭ ياخشىسى دەيدۇ ئەمدى. مانا دۇنيادىكى سۆزلەرنىڭكى ئەڭ ياخشىسى كىم، نېمە؟ بۇ يەردە ئېلىپلامنىڭكى ئۆزى ئىستىغراق قىلىپ ئالغان بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەردە ھەم ئەھدى قىلىپ ئالساق، ھېلىقى سۆز. مانا ناھايىتى مۇقەددەس دەپ بىلىۋاتقان سۆز، ئۇلۇغ دەپ بىلىۋاتقان سۆزنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى، ئوبدان، توغرا سۆز كىم ئۇ؟ نېمە؟ ئاللانىڭ كىتابى قۇرئانى كەرىم. يەھۇدىيلار تەۋراتنى ناھايىتى ئۇلۇغ دەپ بىلىدۇ. ناسارالار خرىستىيان، نېمىنى؟ خرىستىيانلار مانا ئىنجىلنى بەك توغرا دەپ بىلىدۇ. ھىندىلارچۇ ئۆزىنىڭ كىتابىنى، بۇتپەرەسلەر ئۆزىنىڭ بىر ئايرىم بىر كىتابى بار. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندا ئېتىقاد قىلغان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر بىر خىل پىكىردىكى ئىنسانلار ئېتىقاد قىلىۋاتقان، شۇ پىكىرنى ئوتتۇرىغا قويۇۋاتقان شۇ كىشىلەرنىڭكى كىتابلىرىنى مۇقەددەس دەپ بىلىدۇ. مەسىلەن، كوممۇنىست، مانا ماركس، ئېنگېلس ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھېلىقى دارۋىننىڭكى كىتابىنى مۇقەددەس دەپ بىلىدۇ. ناھايىتى نېمە قىلدى، ۋاي، ئۇنداق دېدى، ماۋزېدۇڭ خىتاينىڭكىنى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھەر يەردىكى، ھەر دۆلەتتىكى شۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان ئادەمنىڭكى گەپ-سۆز ۋە ئۇنىڭكى كىتاب، يازغان كىتابلىرى بولسا، ئۇنى مۇقەددەس دەپ بىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ئەل ھەدىس نېمە ئۇ؟ ئومۇم مۇستەغرەق، ئومۇم نېمە؟ ئىستىغراق. يەنى جىنس، يەنى ئىستىغراق. يەنى دۇنيانىڭكى ئۆزىدە مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان، خەلقلەر ئېتىقاد قىلىۋاتقان ئەڭ ياخشى دەپ، مانا ئېتىقاد قىلىۋاتقان شۇ سۆزلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى قاۋۇ؟ ئاللانىڭ كىتابى. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭ كىتابى بولغاندىكىن، ئاللانىڭ كىتابى نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم ئەڭ ياخشى كىتاب. سىزگە ھېچقانداق زەرەر ئېلىپ كەلمەيدۇ. دۇنيا ۋە ئاخىرەتتە ۋە دۇنيالىقىڭىز ئۈچۈن قۇرئانى كەرىمگە ئەمەل قىلغان بولسىڭىز، بۇ ھالەتتە شۇ قالمايتتىڭىز. ئۇنى ئۇنىمىغانلىقىڭىز ئۈچۈن شۇ مۇشۇ كۈندە شۇ قالغان. بۇنى ئالمىغۇچە ئوتتۇرىغا قويۇپ بولغان. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمگە نېمە قىلىڭ سىز؟ ئېسىلىڭ. قۇرئانى كەرىم نېمە دېسە شۇ بويىچە ئىش قىلىڭ. ئاندىن كېيىن توغرا يولدا بولىسىز. ئۇ چاغدا ۋەتەنسىز قالمايسىز. خار زەبۇنچۇ بولمايسىز. ئۆزىڭىزنىڭ ۋەتىنى بولىدۇ، دۆلىتى بولىدۇ، باشلىقىڭىز بولىدۇ. ئۆيىڭىزنى ئۆزىڭىز بىلەن ئىدارە قىلىپ، بەخىرامان ياشاپ كېتىسىز. دېگەن نېمە ئۇ گەپ؟ مانا قۇرئانى كەرىم مانا ئاللانىڭ سۆزى بولۇپ، ئەڭ ياخشى سۆز بولغان بولغاندىن كېيىن ياخشىلىق نەدە؟ ياخشىلىق ئۇ يەردە مانا بىز قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئويلىساق، تەپەككۇر قىلساق، ھەر تەرەپتىن چىقىدۇ. قانۇنىي تەرەپتىن، مانا ياخشىلىققا، مانا ئوتتۇرىغا قويغان تەلىمات تەرەپتىن ۋە ئۇنىڭدىن باشقا ئوتتۇرىغا قويغان ھەر خىل سىستېما، ھەر خىل مانا مەزمۇن جەھەتتىن نېمە، ھەممە تەرەپ ياخشى، ھېچقانداق بىر ئادەم بۇ يەردە بۇ ئەسكى دەپ، كاپىرلارنىڭ زادى دەيدۇ. چۈنكى كاپىر ئۇنى چۈ بىلمەيدۇ. بىلمىگەنلىكى شۇ. بىز ئانداق بولغاندىن كېيىن شۇ ياخشى كىتاب ئاشۇ بولغاندىن كېيىن ئاشۇنى نېمە قىلىپ ئېتىقاد قىلدۇق، سىز ئانداق بولغاندا شۇنى چىڭ تۇتۇڭ. چىڭ تۇتۇڭ دېگەن گەپ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن ھەدىيىنىڭكى ئەڭ ياخشىسى. يەنى خەير دېگەن ئىسىم تەپزىل. بۇ يەردە ئېلىپلام بىلەن ئىشلىتىلگەن نېمە بولدى. يەنى ھەدىي دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە سىرەت، تەرىقەت، يەنى يول دېگەن گەپ. يەنى يوللارنىڭكى. يەنى بۇ يەردە يولنىڭ ئۆزى ماۋۇ ھېسسىي تەرەپتىن بولغان ماۋۇ يول ئەمەس. يەنى مەنىۋى، روھىي تەرەپتىن بولغان بىر يول، بىر نېمە بار، پىرىنسىپ بار، يەنى دىن. مانا دىنلارنىڭكى، يەنى بۇ يەردە ئېلىپلام ھەم جىنس، يەنى نېمە، ئىستىغراق. ئانداق بولغاندىكى بۇ يەردىكى پۈتۈن دىنلارنىڭكى ئەڭ ياخشىسى. يەھۇدىي دىنى، خىرىستىيان دىنى، ئۇ دىن، بۇ دىن ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلامغا مەنسۇپ مەن دەپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلىپ قالىدىغان بەزى ھېلىقى پىرقىلارنىڭكى نېمە بار؟ دىنى بار. ئۇ ئىسلام دىنىنىڭ ئىچىدىن چىقىپ كەتكەن. مەسىلەن، ئەلەۋى ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاغاخانىيە، بۇسەيرى، دۇزەيرى دېگەن مۇشۇنداق باتىن مەزھەپكە مەنسۇپ بولغان ئاشۇنداق كىشىلەر بار. ئۇنىڭكى دىنىچۇ ئايرىم. ئۇ ھەرقانچە مۇسۇلمان دەۋاتسىمۇ، ئۇنىڭ بىر دىنى بار. مانا شۇ دىنلارنىڭ ئىچىدىن ئەڭ ياخشى دىن قايسى دىن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئېلىپ ماڭغان، مانا ئەكەلگەن يولىدىن ئىبارەت بولغان ئىسلام دىن ئەڭ ياخشى. ئۇنداق بولغاندىكىن ئەڭ ياخشى مۇشۇ بولغاندىكىن سىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن بولسا، شۇنى چىڭ ئېسىپ نېمە قىلىشىڭىز كېرەك؟ مېڭىشىڭىز كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ مەنپەئەتىڭىز كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ماقۇل دەپ مېڭىپ، ئەمما كىچىككىنە بۇ يولدا قىيىنچىلىق ۋە ھاكازا قىلغان بولسا ياكى شەخسىي مەنپەئەتىڭىزگە زەرەر، توسقۇنلۇق قىلىدىغان مۇنداق بىر پايدىلانمايدىغان بىر ئىش بولغان بولسا، ئۇنىڭدىن يېنىپ كەتسىڭىزچۇ بولمايدۇ، زىيان تارتىسىز. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دىنى ئىسلام دىن، مانا دىنلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى نېمە ئىكەن؟ دىن ئىكەن. مەيلى پىكرىي جەھەتتە، ھەر قانداق نېمە جەھەتتە. شۇڭا ھازىرقى ئىنسانلارنى كۆرۈۋاتىمىز، بۇ پىكىر جەھەتتە، بولۇپمۇ ئىبادەت ۋە ھاكازا جەھەتتە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھەقىقىي راست ئوبدان مۇئمىن بولسا، مۇسۇلمان بولسا، مانا ئىبادەتنى جايىدا قىلىدۇ. ئەمما ئىبادەتنى جايىدا قىلىپ، زاھىرىي ئىبادەتنى ئەمدى مەنىۋى تەرەپتە بولغان، پىكرىي تەرەپتە بولغان ئېزىپ كېتىش مەسىلىسى بار. بۇ پىكرىي تەرەپتىن ئېزىپ كېتىشنىڭ ئۆزى ئەينەن شۇنىڭغىچۇ ئوخشايدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئېلىپ كەلگەن دىن، مانا سۆزنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى نېمە؟ سۆز قۇرئانى كەرىم، مۇھەممەد ئەلەيھىسسالام دىنى بولغاندىكىن، بىز ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىدە ئۆرنەك قىلىشتا، ۋاي ياخشى ئىكەن، ئانداقكەن، ماما گەپكە دېيىشتە، قۇرئان ھەدىسنى مانا ئېلىپ خەققە تەرغىب قىلىپ مۇشۇنداق دېيىشىمىز كېرەكتى. لېكىن بۇنى قىلىپ قويۇپ، پارا پۇسۇر مۇنداق دەپتۇ. توغرا، مانا قەيەردە توغرا بىر گەپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دېگىنىدەك، قەيەردە بىر ھېكمەت ئۇ يەردە يوقاپ كەتكەن بولسا، ئۇنى تاپقان بولسا، مۇسۇلمان، مۇئمىن ئەڭ ئۇنىڭغا لايىق دېگەن ھەدىسى بار. ئۇنىڭغا ئەگەر ئۇنداق بىر، ئاشۇنداق مۇپەككىر، ئاشۇنداق بىر پىكرى، ئاشۇنداق بىر ئادەملەرنىڭ پىكرى بولسا، مانا قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن بولسا، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇ دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان ئەمەس. مۇسۇلمان ئەمەس. ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى مۇسۇلمان ئەمەس، مۇئمىن ئەمەس، ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى ئادەملەرچۇ ئەمەس. توغرا، ئىنسانىيەتكە بەزى تەرەپتىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قوشتى، ئۇنىڭ گەپ يوق. ئەمما ئۇنىڭكى ئورنىغا قۇرئان بىلەن ھەدىسنى دېسە بولىدىغان گەپ. بۇنىڭكى، ئۇنىڭكى پىكىرىگە ئەكىرىش ئارقىلىق، مانا ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدە ئۇنىڭدەك ھەر كاتتا ئالىملار بار. ئۇنىڭ گېپىنى دېسەك بولىدىغان گەپ. بىزنىڭمۇ بار، بىزنىڭمۇ يوق ئەمەس، ئۇيغۇر مىللىتىنىڭكى ئىچىدە چىققان ھەر ئالىملار بار، ھەر پارا پۇسۇر دوكتور، زىيالىي ئاشۇنداق ئادەملەر بارتى. مانا شۇ گەپنى دېسەك بولاتتى. دۇنياغا پالاھىئاپەت ئېلىپ كەلگەن، مانا ئۆزىنىڭ گېپىنى چىرايلىق قىلىپ، دۇنيانى ۋەيران قىلىۋاتقان، دۇنيانى مۇشۇنداق ئېچىنىشلىق ھالەتكە ئەكىۋاتقان كىشىلەرنىڭكى گېپىنى يەنە ئالاھىدە ئەكىرىپ، مۇشۇ بىز ئۆرنەك قىلىش ئارقىلىق دەيدىغان ئىشچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز مانا بۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئەگەشتۇقمۇ؟ ئۇنى چىڭ تۇتتۇقمۇ؟ قۇرئاننى چىڭ تۇتقان بولىمىزمۇ بۇ ھەدىسكە ئاساسەن؟ بولمىدۇق. ئەمما باشقا تەرەپتىن، توغرا، ھازىر ئەمدى مۇشۇ كىيىم-كېچەك ۋە ھاكازا بىر تەرەپتىن ھەممە نەرسە ئومۇمىي جەھەتتىن ئوخشاش بولۇپ قالدى. شۇنداق بولسىمۇ ئاياللارنىڭكى نېمىسىدە، مانا ئاياللار ھىجابلىنىدۇ، زادى ئۇنىڭدا پەرق بار. ئۇنىڭدىن باشقا ئەرلەرنىڭكى كىيىدىغان كىيىمى ۋە ئۇنىڭدىن باشقا بەزى ئاياللارنىڭ كىيىدىغان كىيىمىدە ئاشۇ شەرقتىن تارتىپ غەرب ھەممىسى ئوخشىشىپ كەتتى. بۇنىڭ ھەممە مەدەنىيەتنى ئۆزگەرتىۋەتتى بۇ كاپىرلار. مانا بۇ مۇسۇلمان قالسى، مانا بۇ يەردە غەيرىي دىندىكى قالسى ئۇقۇلمايدىغان ھالەت بولۇپ كەتتى. مەن مۇسۇلمان دەيدۇ ئوپئوچۇق، بۇ باشقا بىر گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە مۇشۇ يەردە مەن مۇسۇلمان دەپ يۈرۈپ، كىچىك بالىلار ۋە ياشلارنىڭ كىيىۋاتقان كىيىمى ۋە قىلىۋاتقان قىلىقلارغا قاراپ باققىلى. ئادەم كۆزى غىدىققا كېلىدىغان مۇشۇنداق ئۇ كىيىمنىكى، مانا ۋۇجۇدى بىر بار، بىر يوق، ھەممە يېرى مېنىمەن دەپ تۇرغان ئاشۇنداق تار كىيىملەرنى كىيىدىغان. بىزنىكى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مەن مۇجاھىد، مەن ئاللانىڭ يولىدا مۇشۇنداق ئىشنى قىلىدىغان كىشى دەپ تۇرۇپ، مانا قۇرئان نېمە دېسە مەن شۇنداق قىلىمەن دەپ تۇرۇپ، ئەخلاق جەھەتتىن، كىيىم-كېچەك جەھەتتىن ۋە مېڭىش-تۇرۇش ۋە گەپ-سۆز تەرەپتىن ئاشۇنداق مانا باشقا يەر تەرەپكە ئېغىپ كەتكەنلەرنى شۇ كۆرۈۋاتىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇنىڭغا كىرىدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىيىم-كېچەك توغرىسىدا ئىسلام دىنىمىزدە تەلىمات بارمۇ يوقمۇ؟ بار. ئۆلچەم بار. ئۆرەت جايىنى يېپىش، كىيىمنىڭ قانداق بولۇش، ھەممىسى بار. قاراپ باقساق، ھازىر قانداق ئەر بىلەن ئايالنىڭكى، ئەمدى ئاياللارنىڭ مۇشۇنداق زامانى بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن، مۇنداق كىيىم-كېچەك نېمىسىگە قاراپ، ھىجابنى قاراپ، مۇئمىن، مۇسۇلمان دەيمىز. ئەمما مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇشۇنداق بىر شەكىلدىكى نېمىلەر بار. بۇنىڭغا قاراپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئايال بىلەن ئۇنىڭ كىيىمىنىڭ ھېچقانداق پەرقى يوق. مۇشۇنداق ھالەت شۇ بولۇپ كەتتى. بۇ قۇرئان بىلەن ھەدىسكە ئېسىلغانلىق بولامدۇ؟ بۇ ئىنساننى ۋەيران قىلىۋاتىدىغان نېمە ئۇ؟ ئىش. ئەمما ياخشى بۇ قۇرئانى كەرىم ھەدىس نېمە دېگەن بولسا شۇنىڭ ئۈچۈن بولىدۇ. يەنە ئىشنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، ئىشنىكى ئەڭ ياخشىسى شۇ ئىشنىكى يېڭىدىن پەيدا بولغىنى. بۇ يەردە ئىشنىكى ئەڭ ياخشىسى دېگىنى، دىنغا مەنسۇپ، ئىسلام دىنىمىزغا مەنسۇپ بولغان ئېتىقادىي ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا ئەخلاق، مانا مۇئامىلىلەرنىڭكى ئىشلىرىغا مەنسۇپ بولغان ئىشلارنىڭكى ئىچىدىكى، مانا ئەڭ يامان ئىش، ئۇ ئىشنىڭكى يېڭىدىن پەيدا بولۇپ، دىنىمىزنىڭكى ئىچىدە بولمىغان، ئۇنى يېڭىدىن پەيدا قىلىپ چىققان ئىشنىڭكى ئۆزى ئەڭ يامان ئىش. ئۇ نېمە؟ ئۇ بىدئەت. ئۇ ئاللا تائالا ئاللىماقاچان، يەنە ئايەتتە دېگەندەك، ئىسلام دىنىمىزنى كامىل مۇكەممەلچۇ قىلىپ بولغان. ئەمدى بۇ يەردە ئاپىرىپ، يەنە شۇنىڭدا قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى ۋە ئۇنىڭغا ئۇيغۇن كەلمىگەن بىر ئىبادەتلەرنى ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ يامان ئىش. ئۇ ئادەمنىڭ ئۆزىگە دۇنيا ئاخىرەت يامانلىقچۇ ئېلىپ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە دەيدۇكى، يەنە ھەر قانداق بىدئەت زالالەتتۇر. ھەر قانداق بىدئەت. ئەنە بىدئەتنىڭكى ئۆزى، بەدەئە بەدىئۇس سەماۋاتى ۋەل ئەرز دەيدۇ، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، يېڭىدىن پەيدا قىلغان، ئۇنىڭ باش تەرىپىدە ھېچقانداق بىر ئۇنىڭكى ياكى ئۆرنەك ياكى نېمىسى يوق. ئاشۇنداق بىر نەرسىنى ئىجاد قىلىپ پەيدا قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنى بەدىئ، بەدىئ دەيدۇ ئەمدى. مانا ھەر قانداق بىدئەتكە، يەنى ئۇ بىدئەت قاۋۇ، ئىسلام دىنى ئومۇميۈزى كامىل مۇكەممەل بولۇپ بولغان. كامىل مۇكەممەل بولۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭدا ھېچقانداق بىدئەت، ئۇ دىنىمىزدا يوق. يەنى بۇرۇن يوق نەرسىنىڭكى ئۆزى كېيىن ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ پەيدا قىلغان بولسا، شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئازغۇن. ئۇ دىن دەپ ماڭغان بولسا، ئۇ ئېزىپ كەتكەنچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن يەنە بىر ھەدىستە ھەر قانداق نېمە زالالەت نېمىدۇر؟ ئوتتىدۇر. دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىدئەت بەك نېمە ئۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىقادىي تەرەپتىن، پىكرىي تەرەپتىن مانا قانداق بولغان ئوتتۇرىغا قويۇپ بولدى. ئىمان، ئېتىقاد، ئىبادەت ۋە ئۇنىڭ ھەممە نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ بولدى. مانا پىكىر جەھەتتە ھازىر ناھايىتى جىق بولۇپ كەتتى. بىزنىڭ پىكىر دېگەن گەپنى قىلىشىمىزنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىز مانا ئومۇميۈزلۈك بىر دىن بولغاندىكىن شۇ ئادەمگە نىسبەتەن پىكرى، ئېتىقادى، ھەممە نەرسىنى تارتىپ ئىبادەت، پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسىنى شۇ ئۆز ئىچىگە ئالغان بىر ئۆلچەم بار. ئۇنى ئاللىماقاچان شۇ ئوتتۇرىغا قويۇپ بولغان. ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە چۈشەنچە پىكىردىن ئىبارەت بولغان، مېنىڭكى پىكرىم ئەركىن، مەن پىكرى ئەركىن يەرگە چىققاندىن كېيىن مەن قانداق پىكىر قىلسام بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نەرسە شۇ بار. شەيتاننىڭكى مانا ۋەسۋەسى، بابۇل ۋەسۋەسەتى دېگەن بىر بابنى ئوقۇدۇق. مانا مۇشۇ بولىدۇ. ھازىر پىكىر ناھايىتى جىق بولۇپ كەتكەندىن كېيىن، پىكىر ئارقىلىق ئىختىلاپ، پىكىر ئارقىلىق مۇشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈش ئەھۋالى بولغاندىن كېيىن، بۇ بەك نېمە ئۇ خەتەر. قانداقكى پىكىر، قانداقكى سۆز، قانداقكى شۇ ئادەمنىڭكى ئوتتۇرىغا قويغان ئاشۇ مەزمۇننىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن كەلمەي، پىكىر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى تەھدىتى بولماي، مېنىڭ ئەقلىم بەك يامانكەن دەپ خىيال قىلىۋېرىپ، تەپەككۇر قىلىۋېرىپ، شەيتاننىڭكى كەينىگە كىرىپ، ئۇنداق قىلغان بولسا بۇ نېمە ئۇ؟ ئازغان بولىدۇ. بۇ ئازغان بولىدۇ. بۇ يەرنىڭكى ئۆزى ناماز ئوقۇپ قويۇپ، ئۇ زاكات بېرىپ قويۇپ، ئارقىدىن پىكىرنىڭكى ئۆزى توغرا شەكىلدىكى بىر پىكىر بولمىغان بولسا، يەنى ئىسلام دىنىنىڭكى ھاكىمىيەت ئورنىغا چىقىپ، پۈتۈن مۇشۇ ئىشلارنى ئىدارە قىلىدىغان بىر خىل چۈشەنچىدە بولمىسا ئۇ ئادەمنىڭ، ئىبادەت دېگەن نېمە ئۇ؟ ئىسلام دېگەن، ئىبادەت دېگەن مەسچىتتە. يىلدا بىر قاتار روزا تۇتۇپ قويۇش. يىلدا، ئۆمۈردە بىر قاتار ھەج قىلىپ قويۇش. مۇشۇلا ئىبادەت. يا قۇرئاننى ئۆيگە ئەكىپ قويۇپ، مۇنداق قىلىپ قويۇش. دەپ، ئۇنىڭدىن باشقا سىياسىي قىسمىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ھېچقانداق ئالاقىسى يوق دەيدىغان پىكىر ئەمدى. بۇ بىر مۇسۇلمان. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. بۇ بىدئەت. مانا بۇ نېمە؟ زالالەت، ئازغۇن. مانا ئۇ دۆلەتنىڭكى ئۆزىنى دەيلى، ھازىرقى دەۋردە ئايلىنىپ كەتكەندىن كېيىن، مانا ئۇ دۆلەتنىڭكى ئۆزىنى، بۇ سىياسىي تۈس ئالغان بۇ دۆلەتنىڭكى ئۆزىنى دېموكرات ياكى ئۇ ياكى بۇ ئانىڭ ئۈستىگە قۇرىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدىكى روھىنىڭ ئۈستىگە قۇرىمەن دېمەي، بۇنداق قىلغان بولسا بۇ زالالەت. بۇمۇ بىر بىدئەت. بۇمۇ بىر نېمە ئۇ؟ خاتا. ئەگەر مۇشۇ خاتا پىكىردە بولغان بولسا، جەزمەن ئۇ ئادەم دوزاخقا كىرىدۇ. ئۇ ناماز ئوقۇغىنى بىكار ئۇ ناماز. ئۇنداق ئادەمنىڭكى. ھەي، ئىسلام دىن ئاللانىڭ دىنى بولۇپ، پۈتكۈل كائىناتنىڭ ھەممىنى مۇشۇنداق يارىتىپ قويۇپ، ئاخىرىدا ئۆزۈڭ قانداق قىلساڭ مەيلى باشقۇر دەيدىغان ئىش بولامدا؟ ئۇنداق ئىش يوق. ئىنشاللا بۇ ئايرىم بىر مەزمۇن. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا پىكىرنىڭ گېپىنى بۇ يەردە دېيىشىمىزنىڭ سەۋەبىچۇ شۇ ئەمدى. ئەمدى ئىبادەت قىسمىدا ئىنشاللا بىزنىڭكىدە، بىزنىڭ ئۇيغۇرنىڭكى ئىچىدە ئانچە بەك بىدئەت نېمىسى يوق. ئەمدى بۇ ھېلىقى ئاپپاق خوجىنىڭكى نېمىسىدە مۇشۇنداق خاتا بىر نەرسە، يەنى كىرگۈزۈپ، شۇ ئارقىلىق خەلقىمىزنى ۋەيران قىلىپ، جاھالەتتە، نادانلىقتا، مانا مۇشۇ كۈنگە قويغاننىڭ بىر سەۋەبى شۇ. ئەمدى ئۇنداق بولسىمۇ، ئۇنىڭدىن باشقا، ئىنشاللا، ھەممىمىز ئەھلى سۈننە ۋەل جامائە مەزھەپتە، مانا، بۇ ئەمەلىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئىمام ئەزەمنىڭ مەزھىپى، بۇنىڭ ئىتتىپاق، ھېچقانداق نېمىسى يوق، ئىنشاللا. ناھايىتى ئىتتىپاق. ئەمدى بۇ يەردە ھەر قانداق بىر بىدئەت دېدۇق. زالالەت بولغاندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ يەردە بىدئەت ئىككى. بىرسى بىدئەت ھەسەنە، يەنە بىرسى بىدئەت مەزمۇم. مەزمۇم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى بىدئەت. بۇ گەپنى قىلساق، ناھايىتى، يەنى ئۇزۇن مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى پىكىر ئويغا كەلمىگەن نەرسىنىڭ ئۆزىنى بىدئەت، بۇ خاتا دەيدىغان مۇشۇنداق بىر چۈشەنچە بار. بۇ نەرسىنىڭكى ئۆزى شۇنىڭغا ئالاقىدار بولغان مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ھەر جىق كىتابلارنى كۆرۈش ئارقىلىق، بولۇپمۇ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزى يازغان مۇشۇ كاتتا ئالىملارنىڭ كىتابىنى يېزىش ئارقىلىق ئاندىن بۇ چۈشەنچىگە ئىگە بولۇش كېرەك. يەنە ئۇنى قىلسا بىدئەت، بۇنى قىلسا بىدئەت. ھەي، ئۇنداق بولمايدۇ. قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ئىجما، قىياسنىڭكى. مانا شۇنىڭغا ئۇيغۇن بولغان نەرسىنىڭ ھەممىسى قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسىدا ياكى ئۇنىڭغا ئوخشايدىغان مانا ساھابىنىڭكى نېمىسى بولسا بىدئەت بولمايدۇ. شۇڭا بىدئەتنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز مانا بۇ بىدئەت ۋاجىپ بولىدىغانلىرى بار دەيدىكەن، دەپ شۇنداق دەپ ئاتايدۇ. يەنى ۋاجىپ بىدئەت. يەنى ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدۇ. مەسىلەن، بىزگە نىسبەتەن قۇرئان ھەدىسنى چۈشىنىش ئۈچۈن ئەرەب تىلىنى ئۆگىنىش، نەھۋى، سەرپ ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇھىم بولغان ئىشلارنى شۇ قىلىش. بۇ بىز ئۈچۈن ياخشى بولغان بىدئەت، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق. مانا پەيغەمبەر زامانىدا يوق. شۇنىڭدەك مانا ئۇسۇل پىقھى، پىقھى، ھەدىسنى جۇغلاش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوق. كېيىن پەيدا بولغان، بۇنى قىلمىسا بولمايدۇ. بۇ بىدئەت ھەسەنە. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاشۇ تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزىنىڭ بىدئەت ھەسەنە، ئەجەب ياخشى بىدئەت دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئۇنىڭدىن باشقا بۇ بىدئەتنىڭكى ئۆزىدە مانا سۈننەت بولغان بىدئەت بار، مۇباھ بولغان بىدئەتلەر بار. مەسىلەن، مۇباھ بىدئەتنىڭكى ئۆزى، مەسىلەن، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك جەھەتتە بىر قەدەر كەڭرى مۇنداق نېمە قىلىشنىڭكى ئۆزى بۇ ئادەم نىسبەتەن نېمە ئۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بىزنى لەغمەن يېمىگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پولو يەپ باقمىغان. ئۇنداق بىر ئادەت يوق ئۇ ئەرەب مىللىتىنىڭكى ئۆزىدە. ئەمما بىزدىچۇ؟ بىزنىڭكى ئۆز ئىچىمىزگە ئائىت بولغان، ئۆرپ-ئادەتكە ئائىت بولغان بىر نەرسىلەر بار. مەسىلەن، يېمەك-ئىچمەكتە. بۇ بىزگە نىسبەتەن نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يوقتى دەپ قىلمىغانتى دەپ قىلىنمايدۇ. ئەمما بۇ نېمە ئۇ؟ بىدئەت مۇباھ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى جىق يەمدۇ، ئاز يەمدۇ، قانۇن يەردە ئۆزىنىڭچۇ ئىشى. ئەمما بۇ ئادەم قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق يەپتىكەن دېسە، ئۇ چاغ ناھايىتى ياخشى. ھارام بولغان بىدئەتلەر بار. مانا مەكرۇھ بولغان بىدئەتلەر بار. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئايرىيدۇ. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أبغض الناس إلى الله ثلاثة: ملحد في الحرم، ومبتغ في الإسلام سنة الجاهلية، ومطلب دم امرئ مسلم بغير حق ليهريق دمه. رواه البخاري. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەملەرنىڭكى ئەڭ دۈشمىنى ئاللا تائالاغا ئۈچ خىل ئادەمدۇر. سىز ئەمدى كىتابتا سۈننەتكە ئەگىشىمەن، چىڭ تۇتىمەن دېگەندىكى بۇنى ئۇقۇۋېلىڭ دېگەن گەپ ئەمدى. ئۇ قاۋۇ، بىرسى ھەرەمدە ئىلھاد قىلغان ئادەمدۇر. يەنى ھەرەمنىڭكى ئىچىدە تۇرۇپ ئۇ ئادەم خاتا، ھارام ئىشنى قىلغان ئادەمدۇر. ئىككىنچىسى، ئىسلام دىنىنىڭكى ئىچىدە تۇرۇپ، مانا كاپىرلارنىڭكى يولىنى تەلەپ قىلغان ئادەمدۇر. ئۈچىنچىسى، مانا مۇسۇلمان بىر كىشىنىڭكى قېنىنى ھەقسىز تەلەپ قىلغان ئادەمدۇر. نېمىشقا؟ تاشۇكى تۆككەي ئۇ ئادەم شۇ مۇسۇلماننىڭكى قېنىنى. شۇ مۇسۇلماننىڭ قېنىنى مەن تۆكىمەن دەپ، ھەقسىز، ئۇ ئۆلتۈرۈشكە ھېچقانداق ھەقلىق بولمىغان بىر ئادەمنى ئاپىرىپ، تەلەپ قىلىپ، ئۆلتۈرسەم بولدى دەپ، ئاشۇنداق ئىزدەپ، مانا ئاشۇنداق ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاللاغا ئەڭ نېمە بۇ؟ دۈشمەن. ئاللا بۇنى سەت كۆرىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئەمدى بۇ يەردە ئەبغەزۇن ناس. بۇ يەردە ئەبغەز. مانا بەغەزە يەبغۇزۇ بۇغز. بۇ يەردە دۈشمەن كۆردى، ئۆچ كۆردى دېگەن گەپ. ئەدا يەئدۇ ئۇمۇ دۈشمەن كۆردى، زەئن ئۇمۇ دۈشمەن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئۇنداق ئەرەب تىلىنىڭكى ئۆزى ئەرەب مىللىتى ناھايىتى تىلغا باي. بۇ يەردە بۇ ئەبغەزنى ئىشلىتىشى بىلەن ئاداۋەتنىڭكى ئىشلىتىشى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھېلىقى 两 دەيدۇ ئەمدى. بۇنى ئىشلىتىشنىڭ ھەممىسى ئوتتۇرىدا بىر ھېلىقى، ئوتتۇرىدا نېمە بار؟ پەرق بار. ھە، بىز بۇنى ھەممىسىنى نېمە؟ دۈشمەن كۆرۈش دەيمىز. ئەمدى مۇلھىد. مۇلھىد دېگەن نېمە؟ مۇلھىد دېگەن گەپنىڭ ئۆزى ألحد يلحد إلحادا فهو ملحد، ئىسىم پائىل. ئىسىم پائىل بولغان ئىلھاد قىلغۇچى. ئەسلى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت مەنىسى لەھەدە يەلھەدۇ دەيدۇ، لەھد دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى گۆنىڭكى ئاشۇ ئىككى خىل ھالىتى بولىدۇ. بىرسى شىققە دەيدۇ، ھازىرقى ما يەردە بولغان ھالەت ئاشۇ ھېلىقى ئاشۇ زېمىننى شۇنداق يېرىپلا، ئاشۇ ئاپىرىپلا قويۇپ قويىدىغان تۆپىگە ياغاچ بىر نەرسە قىلىپ تۆپىگە ئاپىرىپ قويىدىغان بىر خىل ھالەت. بۇ شىققە. يەنە بىر ھالەتتە بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئۇنى شۇنداق كولاپ، كولىغاندىن كېيىن ئاندىكى ئىچىدىن، شۇ مېيىت نېمە قىلغۇدەك، بىر يەرنى ئېچىش ئارقىلىق ئاندىكى نېمە قىل، لەھد. ئەسلى لەھدنىڭكى مەنىسى بۇ يەردە ھېلىقى قىڭغىيىپ كەتكەن. يەنى لەھد، يەنى توغرا يولنىڭكى ئۆزىدىن مايىل بولۇپ، توغرىدىن مايىل بولۇپ خاتاغا مۇنداق كېتىپ قالغان دېگەن گەپ، لەھدنىڭ مەنىسى شۇنىڭغا، ئۇيغۇنچۇ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە مۇلھىدنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى ئەمدى ھەقنىڭكى ھېلىقى نېمىسىدىن خاتا يولغا مۇشۇنداق مايىل بولۇپ، شۇ تەرەپكە كېتىپ قالغان دېگەن گەپ. بۇنىڭكى ئىستىلاھتا ئىشلىتىۋاتقان نېمىسى ئاتېئىست، كوممۇنىست، مانا دىنسىز دېگەنلەرنىڭكى ئۆزى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. شۇنداق گۇناھكار دېگەن گەپكىچۇ بۇنى نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئەمدى مۇبتەغىن. مۇبتەغىن دېگەن ئىبتەغا يەبتەغى بەغا يەبغى. چېكىدىن ئاشتى، ئىپتەئەلە بابىدا كەلسە تەلەپ قىلدى دېگەن مەنىدە بۇ ئىسىم پائىل. ئىپتەئەلە بابىنىڭكى بۇ نېمە؟ مانا ئەجۋ نېمە؟ ناقىس. سۈننەتەل جاھىلىيەتى دېگەن مۇبتەغىن دېگەننىڭكى ئىسىم پائىلنىڭكى مەپئۇلى. سۈننەتەل جاھىلىيەتى دەيدۇ. جاھىلىيەتنىڭكى يولى. بۇ يەردە سۈننەتنى جاھىلىيەتكە ئىشلەتتى، چۈنكى بۇ يەر لۇغەت مەنىسىدە سۈننەت دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ مۇتلەق بىر يول. ئەمما كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە سۈننەت دەپ كەلسە، ياخشى يولغا ئىشلەتكەنلىكىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سۈننەت دەيدۇ. جاھىلىيەت دېگەن نېمە؟ جەھل دېگەن نادان، بىلمەيدۇ. يەنى ئىلمى يوق. يەنى ئىلمى يوق. يەنى جاھىللىققا مەنسۇپ بولغان بىر نېمە ئۇ؟ مانا ئېقىم. جاھىللىققا مەنسۇپ بولغان بىر خىل نېمە ئۇ؟ كىشىلەر. يەنى بىر، ھېلىقى بىر تۈركۈم ئىنسانلار دېگەن گەپ، يەنى جاھىلىيەت دېگەن گەپ. بۇ يەردە ئىسىم مەنسۇپ بولۇپ، يەنىكى ئۆزى جاھىلغا، يەنى نىسبەت جاھىلىيەتۇن بولدى. بۇ ئىسىم ھالەتكە يۆتكەلگەن بولىدۇ. بۇ ئەسلى سۈپەتتى، سۈپەتتىن ئىسىمگە ھالەتتە تانى ئەكېلىش ئارقىلىق يۆتكىلىپ، بۇ پەقەت ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمىغان غەيرىدىكى بولغان ئىنسانلارنىڭ ھەممىنى نېمە دەيدۇ؟ جاھىلىيەت دەيدۇ. يەنى، مەسىلەن، يەھۇدىي بولسۇن، ناسارا بولسۇن، مۇسۇلمان بولمىغاننىڭ ھەممىسىنى، ئىسلام دىنى بۇرۇن كەلگەن، بۇرۇنقى ئادەتنىڭ ئۆزىدە جاھىلىيەتنى شۇنداق دەپ ئاتايتتى، ئىسلام دىنىمىز بۇرۇنقى، دەۋرنىڭكى ئۆزىنى، ياشىغان ئادەمنى جاھىلىيەت دەۋرىدە ياشىدى دەپ. بۇ ئىسلام دىنىمىزغا مەنسۇپ بولمىغان كىشىلەرنىڭ ھەممىنى نېمە دەيدۇ؟ جاھىلىيەت دەيدۇ. جاھىلىيەت دەۋرى، كۇپۇر دەۋرى. كۇپۇر يەنى بىلىمسىز دەۋرى. ھازىر ئەمدى بىلىمسىز دېسەك ھەيران قېلىپ، ھازىر مۇسۇلمانلار بىلىمسىز بولۇپ كەتتى ھازىر. بىلىملىك دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى مەلۇم جەھەتتە بۇ ئېتىقادىي ۋە ئىبادەت جەھەتتە ۋە ئۇنىڭدىن باشقا مانا ياخشى ئادەملەر بىلسىمۇ، لېكىن كۆپىنچە جەھەتتە بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى تېخى ئاشۇ قۇرئانى كەرىم ئۆزىنىڭ دىنىنىڭكى مەنبەسى بولغان ئۇنى بىلمەيدۇ. ئۇنى بىلمەي خاتا ئىشنى قىلىدۇ. ئەمدى ھازىرچۇ بۇ دۇنيادىكى بەزى تەرەققىيات ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىم-پەن ئىشلىرىنىڭكى ئۆزىدە بۇ مۇسۇلمانلار كېيىنچە قېلىپ قالدى. كاپىرلار ئىلگىرىلەپ كەتتى. بۇ يەردە بۇنداق دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ھېلىقى نادان ئەسلى بۇ. ئىلىمنىڭكى ئەسلى نېمە؟ دىنىي ئىلىم. قالغىنى سەنئەت، ئۇ نېمە؟ ھۈنەر. ھۈنەردە ئىلگىرىلەپ كەتتى ئەمدى. مۇتتەلىبۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ تەلەبە يەتلۇبۇدىن چىققان، بۇ ئىپتەئەلە بابىدىن چىققان، بىر ئىسىم پائىل. ئەسلىدە مۇتتەلىبۇننىڭكى ئەسلى نېمە؟ مۇتتەلىبۇن. ئۆزى ئىتتەلەبە. تەلەبە بولغاندىن كېيىن ئۇنى ئىپتەئەلەنى كەلسەك، ئىتتەلەبە بولىدۇ. ئىتتەلەبە يەتتەلىبۇ. بۇ يەردە مۇتتەلىبۇن ئەسلى مۇتتەلىبۇن. ئا تانىڭكى ئۆزىنى ئا تانىڭ ئىچىگە كىرگۈزۈپلا شۇ مۇتتەلىبۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى دەمە، دېگەن گەپ ئۇنىڭكى مەپئۇل بولدى، ئىمرىئىن دېگەن كىشى دېگەن گەپ. ئەنە ليۇھرىقا دېگەن گەپنىڭكى بۇ لۇغەت مەنىسىنىڭكى بۇ شەكلى ھەم سەرپ قائىدىسىنىڭكى ئۆزىنى ئالدىنقى دەرسىمىز ئۆتۈپ كەتكەن. مۇشۇ كىتابۇل، ئىماندىمۇ شۇ يەردە ئۆتۈپ كەتكەن، شۇ يەردە، ئۇ يەردە تەپسىلىيچە دېيىلگەن. ئەمدى بۇنىڭدا ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن، ئادەملەرنىڭكى ئاللاغا ئادەملەرنىڭ ئەڭ دۈشمەن كۆرۈلىدىغىنى ئۈچ. بۇ يەردە ئەبغەز ئەسلى ئىسىم تەبزىلنىڭكى ئۆزى پائىل مەنىنى تەبزىل قىلىش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. مەسىلەن، ئەپزەلۇ دېگەن ئارتۇق بولغۇچى، يەنى ئىسىم پائىل. ئەزرەبۇ دېگەن ئۇرغۇچىراق دەيمىز. ئەدئا دېگەن چاقىرغۇچىراق. لېكىن ئىسىم مەپئۇل مەنىسى بولۇپ، قىلىنغۇچىراق دېيىشى بۇ ناھايىتى ئاز كېلىدۇ. شۇ قاتاردىن ئەبغەز شۇ. دۈشمەن كۆرۈلگۈچىراغى. دۈشمەن كۆرگۈچىراغ ئەمەس، دۈشمەن كۆرۈلگۈچىراغى. يەنى ئادەملەرنىڭكى ئىچىدىن ئاللاغا دۈشمەن كۆرۈلگۈراغى دېگەن مەنىدە. كۆرگۈچىراغ ئەمەس، كۆرۈلگۈراغى. مەپئۇل مەنىسىگە ئىسىم تەبزىل بۇ ئاز. ئەمدى بۇ يەردە ئاللا تائالاغا بۇ يەردە ئەنناسنىڭكى ئۆزىدىن، بەزى، نېمىدە بۇ ئومۇم ئەمەس. ئەنناس دېگەن مۇسۇلمان بولسۇن، غەيرىي مۇسۇلمان بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بۇ يەردە خاس، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن دېگەن گەپ. بۇ يەردە دېيىلىۋاتقان ما گەپنىڭكى مەزمۇنى، ھەدىسنىڭكى ئاخىرى شۇنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالاغا مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مانا ئاللا ئۇ ئادەمنى بەك سەت كۆرىدىغان، دۈشمەن كۆرىدىغان مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن مەن مۇسۇلمان بولسىمۇ، ئاللا يەنە ئۇنى بەك ياخشى نېمە قىلىدۇ، ئۇنى دۈشمەن كۆرىدۇ. دۈشمەن كۆرىدىغان كىشىلەر قانچە؟ ئۈچ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا، زادى كاپىرلارنىڭ ھەممىنى دۈشمەن كۆرىدۇ، ئۇنىڭ گېپى يوق. شۇڭا بۇ يەردە مۇسۇلماننى نېمە قىلدۇق؟ ئالدۇق. ئەسلى مۇسۇلماننىڭكى ئۆزى ئاللا تائالا ياخشى كۆرىدۇ. ئۇنىڭ نېمىچۇ يوق. ئەمما شۇنداق ياخشى كۆرۈپ تۇرۇقۇن، يەنە شۇنداق بىر ئادەملەر باركى، ئاللاغا دۈشمەن كۆرىدىغان ئادەملەر بار. ئۇ قانچە تۈرلۈك؟ ئۇ ئۈچ. ئۇنداق بولغان ئۈچ تۈرلۈك ئادەمنىڭ ئۆزى، مەن ئاللاغا دۈشمەن كۆرىدىكەن، سىز قۇرئان ھەدىسكە ئېسىلىمەن دېسىڭىز، سىز بۇنىڭدىن نېمە قىلىڭ؟ ساقلىنىڭ، ئاندىن كېيىن ئېسىلغانچە بولىسىز دەيدۇ كىتابنىڭكى بابقا، نېمە قىلساق، چاتساق. ئۇنىڭكى بىرسى ھەرەمدە ئىلھاد قىلغۇچى، ھەرەمدە گۇناھى مەسىيەت قىلغۇچى. مانا ھەرەمنىڭكى ئىچىدە تۇرۇپ، ئۇ ئادەم قانداق قىلدى؟ مانا گۇناھ مەسىيەت قىلىپ، خاتا گەپ قىلدى، غەيۋەت قىلدى، مانا خەقنى تىللىدى، ئۇرۇشتى، ئوغرىلىق قىلدى، قىمارۋازلىق قىلدى، پاھىشۋازلىق قىلدى، خەقنىڭ ھەققىنى يېۋالدى. بۇ ھەرەمنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم ناھايىتى ئۇلۇغ جاي. مانا ھەرەمنىڭكى ئۇلۇغ بولۇشى كەبىنىڭكى سەۋەبىدىن بولىدۇ. كەبىنىڭكى ئۆزى مۇشۇ يەردە بولغان بولسا، ئەتراپىدا ھەرەم دەپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بەكىتىپ قويغان ئاشۇ يەردە بىر ھۇدۇدى بار. دۇمبۇلىسىغا. بۇ مۇشۇ ھەرەم، مۇشۇ كەبىنىڭ سەۋەبىدىن بۇ يەردە ھۆرمەتلىك بولغان، ئۇلۇغ بولغان. مانا بۇ يەرنىڭكى ئىچىدە شۇ ئۇرۇشقا بولمايدۇ، تىللاشقا بولمايدۇ. بۇ يەر، بۇنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئادەم ھۇرۇم ھەرەمنىڭ ھۇدۇدى، مەسىلەن، كەبىدىن ئەتراپى 5 كىلومېتىر، 10 كىلومېتىر ئەتراپىدا ئايلىنىپ، چەمبەر شەكىلدە بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئادەم خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، بىر قانچە خاتا قىلدى دەپ يېزىلىدۇ. ئۇنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئادەم ياخشى ئىشنى قىلىپ، بىر قانچە ياخشى ئىشنى قىلىدۇ. شۇڭا ساھابىلەرنىڭكى بەزىسى، بولۇپمۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە تۇرۇشقا بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەم بولغاندىكىن، نەپسى ئەممارە بولغاندىكىن، بۇ يەردە خاتا ئىشنى قىلىپ قويۇشى مۇمكىن دەيدىغان چۈشەنچىسى بار. ھازىرچۇ ھەرەمنىڭ ئەتراپىغا كىرسە، ھەرەمنىڭ ئىچىگە كىرىۋالدى بۇ ئادەمنى. ئوغرى بار، يانچۇقچى بار، خاتا ئىشنى قىلىمەن دەپ كىرىۋالدى. مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى دۇنيا. مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى. مانا مۇشۇ ھەرەم ئاشۇنداق ئۇلۇغ بولغاندىكىن بۇ يەرنى ھۆرمەتلەش كېرەك. ئۇنىچۇ ئۇلۇغلاش كېرەك، ئاللانىڭكى بەيتى بولغاندىكىن. بۇنىڭغا ئەمدى توختىماي، ئۇ ئادەم يەنە شۇنىڭكى ھۆرمەتلەشنى تاشلاپ قويۇپ، ئۇ ئادەم يەنە بىر نېمە قىلدى؟ خاتا ئىشنى قىلدى. خاتا ئىشنى قىلغاندىن كېيىن ئۇ نېمە بولدى؟ ئۇ يەردە يەنە ئېغىرلىشىپ كەتتى. شۇڭا بۇ نېمە بولدى؟ ئاللا تائالا بۇنىچۇ سەت كۆردى. قاتمۇ قات بولۇپ كەتتى بۇ. شۇڭا ھازىر قاراپ باققىلى، ھەرەمنىڭ ئىچىدە تۇرامدۇ، قەيەردە تۇرىدۇ؟ ئاغزىنىڭ بەزى ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ ئۇبۇرنىدەك يامۇ؟ ئۇ نىپاق، مۇناپىق. ئاشۇ ھالەتتە شۇ بولۇپ كەتكەن ئادەملەر چوپ بار. ئۇ ھەرەم، ھەرەم دەپ ئۇ ئۇچان يۈرگەن بىلەن ھەرەمنىڭكى ئاشۇ ئۈستىڭىزگە ۋەزىپىنى ئادا قىلسىڭىز تۇرسىڭىز بولىدۇ. بولمىسا، توغرا، ئۇ يەردە بىر قىلغان ئىبادەت نەچچە مىڭ بولىدۇ، بىر ئوقۇغان ناماز 100 مىڭ نەچچە بولىدۇ، ئۇنى شۇنى قىلالىسىڭىز بولىدۇ. ئىككىنچىسى، ئىسلام دىنىنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر ئادەمنىڭكى كۇپۇرنىڭكى يولىنى تەلەپ قىلىش. كۇپۇرنىڭ يولىنى. كاپىرلارنىڭكى مۇشۇ دۇنيادىكى ھازىر مانا مۇسۇلمان بولمىغان مىللەتلەرنىڭكى يولىنى تەلەپ قىپتۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، كاپىرلارغا ئوخشاپ كاپىرلار بويىچە مەن ئىش قىلىمەن دېسە، نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. مەن تەشەببۇھە قەۋمىن مىنھۇم، ئۇنى ياخشى كۆرۈپ ئىچىدىم. ئەمما ئۆرپ-ئادەت ئادەتلىنىپ كېتىپتۇ، ئۇ باشقا گەپ. مەسىلەن، كىيىم-كېچەك جەھەتتە ۋە ھاكازا ئومۇملىشىپ كەتتى. ئەمما شۇنىڭ ئىچىدە بەزى بىر قىلىقلار بار. شۇ قىلىقلارنىڭكى ئۆزى كاپىرلىق دەپ بىلدۈرۈپ تۇرىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. مانا شۇنى قىلساق، ئۇچۇ بولمايدۇ. بۇ يەردە ئەمدى جاھىلىيەت كاپىرنىڭكى يولىنى تەلەپ قىپتۇ. ئۇ بولمايتتى. ئۇنى ئۇ ئادەم تەلەپ قىلىپ، ياخشى كۆرۈپ، ئاشۇنداق قىپتۇ. ئۇ بىر نېمە بولدى؟ گۇناھ بولغان بولدى. بۇ قاتلىنىپ كەتتى. بۇ قاتلىنىپ كەتكەن بولسا، بۇ ئاللا بۇ ئادەمنى ئەڭ دۈشمەن كۆرىدۇ. سەت كۆرىدۇ. سەت كۆرگەندىن كېيىن، قىلىۋاتقان قىلىققا قاراپ باقىدۇ، ئەنە. ئۆزىمۇ سەتتە، ئۆزى ياخشى كۆرگىنى بىلەن. ئوغۇل بالىلار ئەركەكنى قىلمايدىغان ئىشنى قىلىدۇ ئەمدى. ئۇنىڭكى چاچلىرى، ئۇنىڭ كىيىۋالغان كىيىملىرى، ھە؟ مەن ئوبدان ئادەم دەيدۇ، پۈتۈن كىيىمنى يازىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تىزىغىچىلىك بولسا بولدى، بولمىسا يوق، كالتە ئىشتاننى كىيىۋالغان. بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مانا قىلىدىغان كىيىم-كېچەك جەھەتتە بۇ نېمە ئەمەس. ئۇنىڭغا مۇۋاپىقچۇ، ئۇ توغرا بولمىغان مەسىلە. خېلى ئوبدان ئادەملەر شۇنداق قىلىدۇ. ئۇ كۇپۇر بىلەن مانا مۇسۇلمان ئوتتۇرىدا ئاشۇنداق پەرقچۇ بولۇشى كېرەك ئەسلىدە. ئۈچىنچى، ئاندىن كېيىن مۇسۇلماننىڭكى ھەقسىز، بىر مۇسۇلماننىڭكى ھەقسىز بولغان قېنىنى نېمە قىلغان؟ تەلەپ قىلغۇچى ئادەم. ئۇنى تۆكىمەن دەپ. مانا ھەر قانداق بىر ئادەمنىڭكى، مەيلى مۇسۇلمان بولسۇن، غەيرىي مۇسۇلمان بولسۇن، ئۆلتۈرۈش قەتئىي بولمايدۇ. ھارام. نەپسىنى ئۆلتۈرۈش. چۈنكى پۈتكۈل كائىنات ئاللانىڭ مۈلكى. پۈتكۈل كائىنات ئاللانىڭ مۈلكى بولغاندىكىن شۇ قاتاردا ئۇ ئادەمنىڭكى، مانا جېنىمۇ، مېلىمۇ بىر ئادەمنىڭ ئاللانىڭ مۈلكى. ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ مۈلكى ئەمەس. بۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ مۈلكى بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا ئاپىرىپ، ئۇنى ئىگىدارچىلىق قىلىپ، سەن ياشىمايسەن دەپ ئاپىرىپ، ئۇنى ئۆلتۈرۈش قەتئىي بولمايدۇ. ئۇ چاغدا ئاللانىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئاللا بۇ ئادەمنى يارىتىشتا، ئاپىسى تۇغۇلۇشتىن بۇرۇن ئاللىماقاچان بەكىتىپ، ئۇنى تۇغۇلۇپ مۇشۇنداق قىلىشتا، مېنىڭكى مۇشۇ زېمىنىمدا، مۇشۇ ھاياتتا ياشىساڭ بولىدۇ دەپ رۇخسەت بەرگەن. بۇ رۇخسەتنى ئاپىرىپ، بۇ بىر ئادەمنى ئۇ يەردە ئاپىرىپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنى ياشىساڭ بولمايدۇ دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە، ئۇ خاتا. ئەمما ئۇ ئادەم ئىسلام دىنىمىزنى بەكىتكەن شۇ جىنايەتنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغدا ھەققىنى ھەق بولغان بولىدۇ، ئۇ چاغدا ئۆلتۈرگەن بولسا، ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئۇ چاغدا توغرا بولغان بولىدۇ. ئاللا ئۇ چاغدا ئاللانىڭ نامىدا ئۆلتۈرگەن بولغاندىن كېيىن، ئاللانىڭ گېپىگە ئۇنىمىغاندىن كېيىن دەپ، ئۇ چاغدا ئۇ توغرا. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈش بۇ ھارام. ئەمدى بۇ يەردە ئەمدى ھارام بولغان بولغاندىن كېيىن بولۇپ مۇسۇلماننى ئۆلتۈرۈش ھارام. قەتئىي دۇرۇس بولمايدۇ. مەن مۇسۇلمان، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىشنىڭكى دەۋاتقان ئادەمنى قەتئىي ئۆلتۈرۈشكە بولمايدۇ. مەيلى ئۇ ئادەم ئۆزىنىڭ پىكرىگە ئوخشاش كەلسۇن، كەلمىسۇن. ئەمدى شۇنداق ئۆلتۈرۈش ئاشتاق بولغاندىكىن، ئەمدى بۇ ئادەم ئەمدى مەن بىر مۇسۇلماننى ھېچقانداق بىر ھەقسىز ئاپىرىپ، بۇنى ئۆلتۈرسەم بولدى، داۋاملىق تەلەپ قىلىپ، داۋاملىق ئىزدەپ، داۋاملىق ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، ئۇنىڭ سەۋەبىنى قىلىشنىڭكى ئۆزى قېنىنى تۆكىمەن دەپ، ئاشۇنداق قىلىش بۇ ئىككى نېمە؟ گۇناھ قاتلىنىپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ گۇناھ قانچە، قانچە ھەسسىلەپ بولغاندىكىن، مانا بۇ ئۈچ نەرسىنىڭكى ئۆزى. شۇڭا بۇ ئۈچ ئادەمنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئەڭ دۈشمەنچۇ كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا مانا ئەڭ دۈشمەن كۆرىدىغان مۇشۇ ئۈچ كىشىلەركەن. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىسقا جەزمەن مۇستەھكەم ئېسىلىشى، نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىمەن دېگەن بولغاندىكىن، مەن مۇنداق ئىشنىچۇ قىلىپ قالماسلىقچۇ كېرەك دەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل أمتي يدخل الجنة إلا من أبى. قيل: ومن أبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رواه البخاري. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭ ئۈممىتىمنىڭكى ھەممىسى كىرىدۇ جەننەتكە. جەننەتكە كىرمەيچۇ قالمايدۇ. مەيلى ئاسىي بولسۇن، مەيلى دەيلى. لېكىن كىرەلمەيدۇ، ئانداق بىر كىشىگە ئۇنىمىدى ئۇ كىشى. دېدى. دېگەندىكى دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ومن أبى؟ ھە ماقۇل. سېنىڭكى ئۈممىتىڭنىڭكى ھەممىسىنىڭ جەننەتكە كىرىدىغانلىقىنى بىز ئۇقتۇق. ئانداق بولغاندا ئۇنىمىغان كىشى كىم ئۇ؟ دەپ سورالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كىمكى ماڭا بويسۇنسا، مېنىڭ گېپىمگە نېمە دېسەم ماقۇل دېسەپ، ئۇنى بويسۇن ماقۇل دېگەن بولسا، مېنىڭ ھاياتىمدا، مەن ئۆلگەندىن كېيىن، مانا مۇشۇ كىتابقا جۇغلاپ قويغان مۇشۇ سۈننەت كىتابلىرىدىكى ئاشۇ گەپكە ماقۇل دەپ بويسۇنۇپ، شۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، ئۇ ئادەم جەننەتكە كىرگەن بولىدۇ. كىمكى ماڭا ئاسىي بولسا، مېنىڭ گېپىمگە ئۇنىماپتۇ. ھا، ياقا، نېمە ئىشتى ئۇ؟ ماڭا ئۇ دېگەن ئۇ. ھەممىسى بىزگە قۇرئان يېتىدۇ دەيلى ھازىرقى دەۋردىكى ئۆزىدە. مانا، نەئۇزۇبىللا. ياكى بۇنى ئۇقماي، ئەمما سۇسلۇق قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزى سۈننەت ما جۇمۇ، مانا قىلىڭلار دەپتۇ ئۇ ئادەم قوپۇپ، ياكى ۋاي بۈگۈن قىلىمەن، ئەتە قىلىمەن دەپتۇ، ئۇ باشقا. ئەمما بۇنىڭ رەسمىي قارشى تۇرۇپتۇ. ياڭا ئۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ماڭا ئۇنىمىغان بولدى. ئۇنىمىغاندىكىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقا كىرىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە كۇللۇ ئۇممەتى دېگەن، كۇل دېگەن بۇ چاغدا نېمە ئۇ؟ ھەرپ ئىستىغراق. مانا كۇل دېگەن پۈتۈن ئۆزىنىڭكى تەھتىدە كىرگەن ئىسىمنىڭكى ئەپرادىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كۇلنىڭ مەنىسى شۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئۈممىتىمنىڭ ھەممىسى دېگەندەك ئۈممەت قاۋۇ. مانا ئۆتكەندە بىز دېدۇق، ئۈممەت دەۋەت ۋە ئىجابەت دەپ ئىككى خىل بولىدۇ. شۇڭا بەزى ئۆلىمالار بۇ يەردە ئۈممەتى، يەنى دەۋەت، بۇ يەردە مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان ھەممىسى بار دېگەن مەنىنى ئالىدۇ. بەزىلەر ياق، ئۈممىتى ئىجابەتكە مۇسۇلمان بولغانلىكى، نېمىسى بولىدۇ دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولسا بۇ گەپنى دېيىش تەغلىز. ئۇنداق بولۇپ ماڭا ئەسلى، ماڭا مېنىڭ سۈننىتىمگە ئەگىشىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم. بۇنى دىققەت قىلىڭ دېگەن گەپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپ مۇنداقچە ئالىدۇ. مانا مېنىڭ ئۈممىتىمنىڭكى ھەممىسى جەننەتكە كىرىدۇ. يەنى دەۋەت ئۈممەتنىڭكى ھەممىسى، مۇسۇلمان بولغان ھەممىسى جەننەتكە كىرىدۇ. لېكىن مېنىڭ نېمە قىلمىغان؟ ئۇنىمىغان. مەن دېگەن، ئەبا دېگەن، ئەبا، يەئبا. مانا ئىبائەن دەيدۇ، بۇ ئۇنىمىدى. يەنى بىر ئادەم بىر گەپ قىلغان بولسا، ئۇنى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغدا ئەبا دەپ ئاتايمىز. مانا مېنىڭ گېپىمگە ئۇنىمىغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئۇ جەننەتكە كىرمەيدىكى، ئۇ مېنىڭ گېپىمگە ئۇنىماي، ھەدىسى بار، مانىچۇ يالغان گەپ قىلماڭ، ۋەدىڭىزدە تۇرۇڭ، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا خىيانەت قىلماڭ، بىر-بىرسى تىللاشماڭ، ئىتتىپاق بولۇڭ، ئىناق بولۇڭ، ما زۇلۇمغا قارشى تۇرۇڭ دېگەن ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنى. مانا ئۇنىڭغا نېمە قىلماپتۇ ئۇ ئادەم؟ ئۇنىماپتۇ. ھا، ياڭا نېمە ئىشتى ئۇ دەپ قويسا ئادەم. قان بولسا ئۇ ئۇنىمىغان بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە. ئەمدى بۇ ئۇنىمىغان كىشى كىم ئۇ دېيىلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە. مانا ئەسلىدە ما جاۋابنىڭكى نېمىسى، ماڭا ئۇنىمىغان كىشى، مېنىڭكى گېپىمگە ئۇنىمىغان كىشى، ۋە مەن ئاسانى پەقەت ئابا دېگەن بولسا بولدى. بۇ يەردە پەيغەمبەر ما گەپنى دەپ قويۇشنىڭ ئۆزىدە بۇ يەردە تېخىمۇ نېمە قىلىش، بۇ يەردە چىڭىتىش. يەنى مېنىڭ گېپىمگە ماڭا بويسۇنغان بولسا، يەنى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە سىلەر، ئۆلگەندىن كېيىن مۇشۇ ئۈممەت، يەنى ھەدىس، نېمە دەپ سەھىھ ھەدىس باردۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىپتۇ ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭغا بويسۇنۇپتۇ. بويسۇنغان بولسا ئۇ جەننەتكە نېمە قىلغان بولىدۇ ئۇ ئادەم؟ كىرگەن بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى مېنىڭكى ئاسىي بوپتۇ، مېنىڭ سۈننىتىمگە ئۇنىماپتۇ. ئۇنىماي ئۇ ئادەم قەستەن ياكى نېمە قىلىش ئارقىلىق، ئەگەر قەستەن ئۇنداق دىندىن چىقىدۇ. ئەمما ئۆزى پىكرى خاتا پىكرىنى نېمىسى قىپتۇ، مەسىلەن، قۇرئانچىلار دەپ ياكى مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغ ياكى سۇسلۇق قىپتۇ ئەمدى. سۇسلۇق قىلىپ، ھا ياق دەپ، مۇنداق ئاسىي بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىمىغان بولىدۇ، بۇ ئادەمنى دوزاخقىچۇ كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز قۇرئان ھەدىسكە چىڭ ئېسىلىمىز، نېمە دېسە شۇ بويىچە قىلىمىز دەيدىغان بولغاندىكىن، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرىدا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە قىلىشىمىز كېرەك. شۇ چاغدا قاۋاقنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەن بولۇپ، ئۇ چاغدا جەننەتكىچۇ كىرىمىز. بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ھەدىستە مانا دەپتۇ، ھا ياققا بىز قۇرئان يېدىدۇ، يا ئاندا مۇندا دەپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ گېپىگە ئۇنىمىغان بولۇپ، دوزاخقا چۈشۈپ قالىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بۇنى نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك دەيدۇ. وعن جابر رضي الله تعالى عنه قال، جاءت ملائكة إلى النبي صلى الله عليه وسلم وهو نائم فقالوا: إن لصاحبكم هذا مثلا فاضربوا له مثلا. قال بعضهم: إنه نائم. وقال بعضهم: إن العين نائمة والقلب يقظان. فقالوا: مثله كمثل رجل بنى دارا وجعل فيها مأدبة وبعث داعيا فمن أجاب الداعي دخل الدار وأكل من المأدبة ومن لم يجب الداعي لم يدخل الدار ولم يأكل من المأدبة. فقالوا: أولوه له يفقهه. قال بعضهم إنه نائم، وقال بعضهم إن العين نائمة والقلب يقظان. فقالوا الدار الجنة والداعي محمد، فمن أطاع محمدا فقد أطاع الله، ومن عصى محمدا فقد عصى الله، ومحمد فرق بين الناس. رواه البخاري. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئۇ جابىر. كەلدى بىر مۇنچە پەرىشتەلەر، يەنى بەزى بىر مۇنچە پەرىشتەلەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. ۋاھالۇكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلىغۇچى ئىدى. كەلگەندىكى دېدىلەر ئۇ ساھابىلەر، جەزمەن سىلىنىڭكى ما ساھىبىڭلار ئۈچۈن باردۇر بىر مەسەل بار، دېدى. ئۇنداق بولغاندىكىن بايان قىلىڭلار سىلەر، شۇ ساھىبىڭلار ئۈچۈن بىر مەسەلنى دەپ بېقىڭلار. بايان قىلىپ بېقىپ، دەپ بېقىڭلار. نېمىگە مەسەل قىلىپ ئوخشىتىسىلەر؟ دېدى. دېگەندىكىن ئۇلارنىڭ بەزىسى دېدىكى، ۋاي، بۇ ئادەم ئۇخلاۋاتسا، دېدى. ۋە دېدىكى ئۇلارنىڭ بەزىسى، جەزمەن كۆزى، ئۇ ئادەمنىڭ كۆزى ئۇخلىغۇچىدۇر، قەلبى ئويغاق، دېدى بۇ ھەقىقىي نېمىنى بىلىدىغان كىشىلەر. دېگەندىن كېيىن ئەمدى دېدىلەر ئۇلار، ئۇ ئادەمنىڭكى، يەنى سىزنىڭ ساھىبى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مەسىلى، بىر ئادەمنىڭ مەسىلىگە ئوخشايدۇكى، بىنا قىلدى ئۇ كىشى بىر ھويلىنى. ۋە قىلدى ئۇ كىشى بۇ ھويلىنىڭ ئۆزىدە بىر زىياپەت داستىخان قىلدى. ۋە ئەبەدى بۇ ئادەم بىر قىچىغۇچىنى ئەبەدى. بەس بىر كىشىگە ئىجابەت قىلىپ ماقۇل دېگەن بولسا قىچىغۇچىغا كىرگەن بولىدۇ ئۇ ئادەم دارغا، ھويلىغا ۋە يېگەن بولىدۇ ئومۇمىي زىياپەتتىن. ۋە بىر كىشىگە ئىجابەت قىلمىغان بولسا، ھېلىقى قىچىغۇچىغا كىرمىگەن بولىدۇ دارغا ۋە يېمىگەن بولىدۇ، يامايدۇ ئۇ ئادەم ئومۇمىي زىياپەتتىن. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئانداق بولغان بولسا بۇنى تەپسىر قىلىپ بېرىڭلار سىلەر بۇ مەسەلنى، ئۇ ئادەم ئۈچۈن ئۇنى چۈشىنىۋالسۇن، دېدى. دېگەندىكىن دېدى ئۇلارنىڭ بەزىسى، ۋاي جەزمەن بۇ ئادەم ئۇخلاپ قالغان تۇرسا، دېگەندىكىن يەنە بەزىسى دېدىكى، جەزمەن ئۇ ئادەمنىڭكى كۆزى ئۇخلىغۇچىدۇر، لېكىن قەلبى ئويغاقتۇر، دېدى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، دار جەننەتتۇر. قىچىغۇچى بولغان، ئۇ دەۋەت قىلغۇچى بولغان زات مۇھەممەد ئەلەيھىسسالامدۇر. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بويسۇنسا، ئۇ ئاللاغا بويسۇنغان بولىدۇ. كىمكى ئاللاغا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاسىيلىق قىلىپ ئۇنىمىغان بولسا، پەس جەزمەن ئۇ ئاللاغا ئاسىي قىلغان بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى ئايرىپ بەرگۈچىدۇر ئادەملەرنىڭ ئوتتۇرىسىنى، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى بۇ يەردە ئەمدى جاءت ملائكة. كەلدى پەرىشتە دېگەن گەپ، پەرىشتەنىڭ ھەممىسى ئەمەس، بەزى، مانا تۆۋەنكى، مانا گەپكە ئاساسەن، يەنى بەزى پەرىشتەلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى دېگەن گەپ. ئەمدى لصاحبكم هذا. يەنى سىلىنىڭ ساھىبىڭنىڭكى سىلىگە نىڭكى ھېلىقى ھەمراھلىرىڭلار. يەنى سىلىنىڭ ھەمراھلىرىڭلار كىم ئۇ؟ يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام دېمەكچى. مەسەللەرگە مەسەل. ناھايىتى قىزىقارلىق، ناھايىتى مۇھىم بولغان نەرسىنى مەسەل قىلىش ئارقىلىق چۈشەندۈرىدىغان نېمە بار؟ مىسال بار. يەنى ئادەت شۇ بار. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەسەل دەيدۇ. فاضربوا دېگەن ئەسلى زەرەبە يەزرىبۇ ئۇردى دېگەن گەپ. ئۇ زەرەبەنىڭ مەنىسى ناھايىتى جىق كېلىدۇ. بۇ يەردە ئەمدى بايان قىلىڭلار، دەڭلار دېگەن مەنىدە. مەسەل دېگەن مەسەلەنى. يەنى بىر نەرسىنى، مەنىۋى بىر نەرسىنىڭكى ئۆزىنى ھېسسىي بىر نەرسىگە ئوخشاتسا، بۇ نېمە؟ مەسەل. كۆپىنچە ۋاقىت شۇنداق كېلىدۇ. چۈنكى مەنىۋى نەرسىنىڭكى ئۆزىنى جىق ئادەم بىلىپ بولالمايدۇ. بۇ مەنىۋى نەرسە بولغاندىن كېيىن، بۇنى ئەمدى ھېسسىي بىر نەرسىگە ئوخشاتسا، ئاندىن كېيىن ھېسسىي دېگەن كۆزى كۆرۈپ، ھە، مۇنداقكەن دەپ چۈشىنىدۇ. مەسەل دېگەن شۇ. ئەمدى ئىننەل ئەينە، بۇ يەردە ئىننە ئەينەھۇ دېگەن گەپ. ئېلىپلام زىمىردىن، ھېلىقى بەدەل، يەنى شۇنى ئەكەلگەن دەيمىز. شۇڭا ئۇ زاتنىڭكى شۇ كۆزى دېگەن مەنىدە ئېيتىمىز. يەقزان دېگەن بۇ ئەپئال، نېمە بۇ غەيرىي مۇنسەرىپ. مەدۇبەتەن دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەدەبە دەيدۇ، قىچىدى. مەدۇبەتەن ئومۇمىي قىچىرىدىغان بىر داستىخان، يەنى زىياپەت دېگەن گەپ. بۇ يەردە ئەۋۋەلۇھا دېدى. ئەۋۋەلۇ دېگەن، يەنى بۇ يەردە تەۋىل قىلىڭ دېگەن گەپ، بىز ھېلىقى مانا ئۆلىمالىرىمىز دەپ قاتقان زاھىردىن يەنە بىر مەنىگە، يەنى قەرىن مەنىسىنىڭ ئۆزىگە مۇنداق قايتۇرغانلىق ئەمەس، بۇ يەردە تەپسىر قىلىڭلار، دەپ بېرىڭلار، چۈشەندۈرۈڭلار دېگەن مەنىدە. ئەسلى ئەۋۋەلە دېگەن مەنىسى ئالە يەئۇلۇ دېگەن قايتتى دېگەن مەنىدە. يەپقەھا دېگەن پەقەھە يەپقەھۇ، يەنى چۈشەندى دېگەن مەنىدە. ئەمدى پەرقۇن، ئەسلى بەزى رىۋايەتلىرىمىز پەررەقە دەپمۇ كېلىدىكەن، ئەمما ئۇنداق بولغاندىن پەرقۇن، ئەدلۇن دېگەندەك، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى ئەينەن ئايرىپ بەرگۈچە خەلقنىڭ ئوتتۇرىسىدا ما كاپىر، ما نېمە، مۇسۇلمان، ما پاسىق، ما مۇناپىق دەپ ئايرىپ بەرگەن ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئەمدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا ما گەپنىڭكى دېيىشنىڭكى ئۆزى، بۇ زات قانداق بىلدى؟ بۇ زاتنىڭكى ما رىۋايەتكە ئاساسەن، بۇ زات يا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ بەرگەن بولۇشى مۇمكىن. دەپ بەرگەندىكى پەيغەمبەر شۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەينەن بۇنى بىلىپ، چۈشىنىپ، گويا ئۆزى باردەك مۇشۇنداق بىر ھالەتتە بولۇپ، بۇنى دەپ بەرگەن بولۇشى مۇمكىن دەيدۇ. ياكى بولمايدۇ، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇ بارتى. بار بولغاندىن كېيىن ساھابىلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك مەن ئەۋلىيا بولغان بولغاندىن كېيىن، بەلكىم ئاشۇ ئەھۋاللارنىڭكى، يەنى ئاشۇ، يەنى ئۇ بىر دۇنيا، شۇ يەردە بولغان پەرىشتىلەرنى كېلىپ مۇشۇنداق دېيىشكەن گەپنى ئۇ بىر دۇنيا. ئۇنداق بولغاندا شۇ دۇنيانىڭكى ئەھۋالىنى مەن ئەۋلىيا بولغاندىن كېيىن بىلگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق شۇ دەپ بەرگەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بەزى پەرىشتىلەر كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قېپتىكەن. ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار شۇنداق كېلىپ، ۋاي، مۇشۇ سىلىنىڭكى ساھىبى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇھەممەدنىڭكى ما خەلق ئوتتۇرىسىدا، ئىنسانلار ئوتتۇرىسىدا بىر چۈشىنىدىغان بىر مەسىلە بار. شۇ مەسىلىنى دەپ بەرگەن نېمە ئوخشايدۇ ما زات؟ يەنى ئاللا، ئاللا، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى ما ئىنسانلارغا. ئاندا ئۇ بۇ ئومۇمىي مۇشۇ ئەھۋالنىڭكى ئۆزىنى مۇھەممەد، ما ساھابىنىڭكى ما ئىنسانلارغا بىر دەپ بەرگەن، بىر چۈشەندۈرۈپ، مۇنداق بىر ھېسسىي نەرسىنى كەلتۈرۈش ئارقىلىق دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، بۇلار بەزى پەرىشتىلەر، ۋاي، بۇ ئۇخلاپ قالغان بولۇپ تۇرسا، بىز ئۇ گەپنى دېسەكمۇ، بۇ ئادەم ئۇقمايدۇ، ئۇقمايدۇ، ئاڭلىمايدۇ ئەمەسمۇ دېسەك، يەنە بەزىلەر، ياق، ئۇلار، ئۇ پەيغەمبەر دېگەنچۇ، ئۇ يەنە كۆزى ئۇنداق ئۇيقۇ بولغان بىلەن قەلبىچۇ ئويغاق، قەلبىدە ئۇقۇپ تۇرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۆزۈم ئۇيقۇدا بولسىمۇ، قەلبىم مېنىڭ ئويغاق بولىدۇ دېگەن ھەدىس بار. مانا بۇ پەرىشتىلەرنىڭكى ئۆزىدىمۇ بەزى مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بەزى پەرىشتىلەرنىڭكى قارىغان ۋاقىت ئۆزىدە ئېگىز پەسلىك بولىدىكەن. بەزىلەر ئەينەن ئۇقىدىغان، بەزىلەر ئىسە تۆۋەنرەك ئۇقۇپ قالىدىغان، مۇنداق بىر ئىشلارچۇ بولىدىكەن. ئۇ چاغدا ھەممىسى ئوخشاش ئەمەس پەرىشتىلەرنىڭ. ھەر ئىشقا يەنى مەسئۇل بولغان بىر پەرىشتە بولىدۇ. ئۇ ئۇنىڭ مەسئۇلى بىرى-بىرىگە، بۇ بىر-بىرسىنىڭ ئىشىنى بەزى ئۇقمايدىغان ئىشلارمۇ شۇ بولىدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مەسىلە. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر بولۇش، ئىنسانلارغا پەيغەمبەر بولغانلىق، ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىپ، بىر پەيغەمبەر بولغانلىق بىر تەمسىل، يەنى بىر خىل سۈرەت، بىر خىل مەسىلە، بىر تۆۋەنكى ھالەتكە ئوخشايدۇ. بۇ يەردە، بۇ يەر تۆۋەنكى ھالەتكە ئوخشايدۇ دېگەن، يەنىكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ مەسىلە، ھېلىقى دارنى بىنا قىلغان ئەر كىشىگە، ئادەمگە ئوخشايدۇ ئەمەس. يەنى يەككە-يەككە ئەمەس. بۇ مەجمۇئەسىنى، يەنى بۇ يەردە مۇشەببەھ بولغان مەجمۇئەنى مەجمۇئەگە نېمە قىلىپ، بۇ چاغدا كۆپ سانلىق، كۆپ سانلىق ئوخشىتىپ، ئۇنىڭ ئوتتۇرىسىدىن ئاندىن كېيىن بۇ يەردە ۋەجھى شەبەھنى چىقىرىدىغان خىل نېمە بۇ ھالەت. شۇ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسىلى بىر ھويلىنى بىنا قىلغان بىر ئادەمگە ئوخشايدۇ دېسە، بۇ رەجۇلدىن مۇراد بۇ يەردە كىم؟ ئاللا. بۇ يەردە ئاللاغا ئوخشايدۇ دېمەكچى ئەمەس. ئاللانىڭكى ھېلىقى بىر ئادەم دەۋەت قىل دېگەن ئادەمنىڭ دەۋەتكە ئوخشايدۇ، دەۋەت. بۇ يەردە دەۋەت دېمىگەندىكىن، بۇ شۇ مەسىلە چۈشىنىمىز. بۇ، بۇنداق مەسىلىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە كېلىدۇ، مەسەل مەسىلىسىنىڭكى ئۆزىدە. مانا بىر ئادەم بىر ھويلىنى ياساپتۇ. ياسىغاندىن كېيىن ئۇ يەردە بىر يوغان داسقاننى سېپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم بىر قىچىغۇچىنى ئەۋەتىپتۇ. بۇ يەردە كىنادا ھېلىقى زىياپەت داسقان جەننەت. يەنى قىچىغۇچىنى ئەۋەتىپ، ۋو، مۇ يەرگە كېلىڭلار، مانا يەڭلار دەپتۇ. ئەگەر بىر ئادەم شۇ قىچىغۇچىغا ماقۇل دېگەن بولسا، ھويلىغا كىرىدۇ. جەننەتكە كىرىدۇ، يەنى ھويلىغا. ئۇ ئومۇمىي زىياپەتتىن يەيدۇ. ئەگەر بىر ئادەم ئۇنى ئۇنىمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يەنى دائىغا ھويلىغا كىرەلمەيدۇ، ئۇنىدىمۇ يېيەلمەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار، بۇنى بىر چۈشەندۈرۈپ بېقىڭلار دېدى. چۈشەندۈرگەندىن كېيىن، ئۇنى بىلىپ قالسۇن دېگەندە، يەنە قوپۇپ، بۇ بەزى پەرىشتىلەر، ۋاي، بۇ ئۇخلاپ قالغان تۇرسا، دېسە، يەنە بەزى، ياق، ئۇنىڭكى كۆزى ئۇخلاپ قالغان، قەلبى ئويغاق، ئۇنى بىلىدۇ، دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭكى مانا چۈشەندۈرۈش مۇنداق بولىدۇ. دار مۇھىم جەننەت. مانا بۇنىڭدا نېمە يوق. ھويلا ياسىدى دېگەن جەننەت. ھەم ئاللانىڭ گېپىنى قىلمىدى، ئۇ يەردە ھەممە ئادەم بىلگەندىن كېيىن. دائىي مۇھەممەد ئەلەيھىسسالام. مانا پەيغەمبەر، ئو ئىنسانلار، ما ئاللانىڭ جەننىتى بار، ما يەرگە كېلىڭ دېگەن شۇ، ئەمدى شۇنىڭغا ئوخشايدۇ. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بويسۇنغان ئادەم ئاللاغا بويسۇنغان بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاسىي بولغان ئادەم ئاللاغا ئاسىي بولغان بولىدۇ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقتۇر. يەنى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئەينەن پەرق ئېتىپ بېرىدىغان ئادەم ئۆزى شۇ. ما كاپىر، ما مۇسۇلمان، ما مۇئمىن، ما نېمە، ما پاسىق، ما مۇناپىق دەپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا كىم ئەگەشكەن بولسا ھەقىقىي مۇسۇلمان بولىدۇ. مانا كىم ئۇنىمىغان بولسا يا سۈننىتىگە ئۇنىمىغان بولسا كاپىر يا مۇناپىق يا پاسىق بولىدۇ. ئۇنىڭ تېگىشلىك جازاسى تارتىدۇ. مانا مۇنداق بىر زات بۇ. دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاللا تائالانىڭكى مانا شۇ قىچىغان شۇ دائىسىغا ئەگىشىشىمىز، ئاۋاز قوشۇشىمىز، جەننەتكە كىرىشىمىز ئۈچۈن شۇ ئادەم نېمە دېسە شۇنىڭغا ماقۇل دېيىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىز ئاندىن كېيىن قۇرئان بىلەن سۈننەتكە نېمە قىلغان بولىمىز؟ ئەگەشكەن بولىمىز. چىڭ تۇتۇۋېلىشقان بولىمىز. ئەگەر ئۇنى ئۇنىمىساقچۇ؟ ئۇنى ئۇنىمايمىز. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزى. مانا قۇرئانچىلارغا دېسەك ئاجايىپ نېمە مۇۋاپىق كېلىدۇ. بۇنى نېمە دەيدۇ بۇنىڭغا؟ مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا رىۋايەت قىلغان دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.